وعن أبي سعيد رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: ما بعث الله من نبي ولا استخلف من خليفة إلا كانت له بطانتان، بطانة تأمره بالمعروف وتحضه عليه. إلى آخر الحديث. ئەمدى ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بىز ئەمدى مانا كىتابۇل مىشكات دېگەن كىتابنى ئوقۇۋاتىدۇق، ئەنە ئوقۇپ كىتابۇل ئىمارات ۋەل قازا. يەنى ئەمىر بولۇش، يەنى باشلىق بولۇش، مەسئۇل بولۇش، شۇنىڭدەك، دۆلەتنىڭكى رەئىس ياكى خەلىپە يا سۇلتان، مۇشتاق بولۇش، شۇنىڭدەك شۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق، يەنى ھۆكۈم قىلىش دېگەن مۇشۇ كىتابقا كەلگەنتۇق، ئەنە. مانا ئالدىنقى، بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بۇ ھەدىس، يۇقىرىدا، بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى تۈگىدى. ئەمدى، بىرىنچى پەسىلنىڭكى تېخى ھەدىسلىرىمۇ تۈگىمەي. يەنى ئىككى، ئۈچ دانە ھەدىس قىلىپ قېپتۇ. بۇ ئىككى كۈنلۈك دەرس بولدى بۇ. چۈنكى بۇ سىياسىي ئىشلارغا ئالاقىدار، يەنى ئومۇمىي خەلق ئىشلىرىغا ئالاقىدار بىر مەۋزۇ بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرۇلۇق ئىسلام دىنىمىز قانداق مانا شەكىل، قانداق مانا تەلىمات بەرگەن، مانا بۇ تەلىماتى نېمە؟ مۇشۇنىڭغا ئالاقىدار ھەدىس ناھايىتى جىق بولغاندىكىن، بىر ئىككى، ئۈچ كۈن بولدى، ئىككى كۈن بولدى بۇ دەرس، بىرىنچى پەسىلدە تېخى چىقالمىدۇق. ئەمدى قالغان ئىبادەت، مەسىلەن، شەخسىي ئىبادەت. شەخسىي ئىبادەت بولغان يەرنىڭكى ئۆزىدە، مانا ئىمانغا ئالاقىدار بولغان كىتابتىن باشقا، شەخسىي ئىبادەت، مەسىلەن، ناماز مۇھىم. بۇنىڭدىن باشقا نېمىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساسىي جەھەتتىن بىر، ئىككى پەسىل ياكى بولمايدۇ. ئىمام بۇخارىينىڭكى بىر پەسىل، ئىمام مۇسلىمنىڭكى ھەدىسلىرىنى ئەكېلىش ئارقىلىق تۈگىتىدۇ. بۇ ناھايىتى ھېلىقى كەڭ دائىرىلىك، ئاشۇنداق بىر ئىشلار بولغان بولغاندىكىن، شۇنىڭغا قارىتا بۇ ھەدىس ھەم مەنىسى، ھەم بۇنىڭكى كەلگەن ھەدىسنىڭكى ئۆزىنى ھەم چۈشەندۈرۈش، بۇ ناھايىتى بەك جىق، ۋاقىتنى ئەمدى ئېلىپ كېتىدىغان گەپ. بۇ بولۇپمۇ دۆلەت ھاكىمىيەت، يەنى باشلىق ۋە پۇقرا بولۇش. يەنى مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىياسىي ئىشلار. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان ھەدىسلەر. ئۇنداق بولغاندىكىن شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسىغا، يەنى ئاخىرقى ھەدىسلەرگە يەنە كەلدۇق. يەنە ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئەۋەرمەيدۇ ئاللا تائالا. مانا ھېچقانداق بىر پەيغەمبەرنى پەيغەمبەر قىلىپ، مانا تارىختىن بۇيان، ھېچقانداق بىر پەيغەمبەرنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىگەن. ۋە يەنە خەلىپە قىلمايدۇ. ياكى خەلىپە قىلمىدى ئاللا تائالا ھېچقانداق بىر نېمىنى، خەلىپىنى. يەنى ھېچقانداق بىر خەلىپىكى، مەسىلەن، پەيغەمبەرنىڭكى ئورۇنباسارى بولغان يەنە بىر پەيغەمبەر ياكى پەيغەمبەر تۈگىگەن بولسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە پەيغەمبەر تۈگەيدۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. ئۇنىڭدىن كېيىن كەلگەن خەلىپىلەر ياكى ئۇنىڭدىن كېيىن كەلگەن يېڭى خەلىپىلەر، مانا قانداق بىر خەلىپە بولسۇن، يەنى باشلىق ياكى ئورۇنباسار ياكى سۇلتان، ياكى ئاشۇنداق، بىر كىشىلەر بولسۇن. مانا ئاللا تائالا يوق، ئاشۇنداق بولۇپ قالسا، بولىدۇ. بۇ ئىككى كىشى ئۈچۈن، بۇ كىشىلەر ئۈچۈن ئىككى مەخپىي ئىشچۇ بولىدۇ. يەنى يوشۇرۇن. ئەمدى باتان، باتىن دەيدۇ، يەنى. باتىن دېگەن يوشۇرۇن دېگەن گەپ. ئۇنىڭكى قارشىسى زىددى زاھىر. زاھىر دېگەن ئەنە كۆزىمىز كۆرىدىغان، قۇلىقىمىز ئاڭلايدىغان، قول بىلەن تۇتۇپ بىلىدىغان نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ زاھىر بولىدۇ. باتىن دېگەن ئۇ نېمە؟ ئۇ قول بىلەن تۇتۇپ ياكى كۆز بىلەن قاراپ ئۇنى بىلگىلى بولمايدىغان، ئۇنىڭكى ئۇ تەرىپىدە بولغان بىر خىل نېمە بار؟ بىر كۈچ، بىر نەرسە بار. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى باتىن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر پەيغەمبەر، مانا ھەر قانداق بىر مەسئۇل كىشى بولىدىكەن، يا پادىشاھ ياكى خەلىپە دەيلى، ياكى بىر يەرگە باشلىق بولىدىكەن. مانا بۇ ئىش، بۇ كىشىگە، مانا بۇ كىشىلەرگە جەزمەن ئىككى دانە يوشۇرۇن بىر كۈچ بولىدۇ. ئۇ مەۋجۇت. مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك، ئاشۇ باشتا ئوقۇغاندەك، ھەر بىر ئادەمگە ئىككى قەرىنە بولىدۇ دېگەن. مانا، ياخشى ئادەمگە ياخشى قەرىنە، يامان ئادەمگە يامان قەرىنە، شەيتان بولۇپ مۇشتاق يامان ئىشقا مۇشتاق بۇيرۇپ تۇرىدۇ دېگەن مەزمۇندا ھەدىس ئۆتكەن، شۇنىڭغا ئوخشاش. ئەمدى يەنە بىر ئىككى دانە شۇنداق يوشۇرۇن، مەخپىي بىر كۈچ بار دەپ. بۇ كۈچنىڭكى بىرىنچى كۈچ بۇيرۇيدۇ، بۇ بىرىنچى كۈچ، مەخپىي، يوشۇرۇن، بۇ بىرىنچى كۈچ. ئۇ ئادەمنى مەرۇپ ئىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. يەنى مەرۇپ، ئىسلام دىنىمىزدا تونۇلغان. مانا ئۇنى بىر ئادەم قىلغان بولسا، ئۇنى ھەممە ئادەم بىلىپ، ئۇقۇپ، ھە، قۇرئان ھەدىسكە ئۇيغۇنكەن دېگەن ئاشۇنداق ھەدىس، ئاشۇنداق ئىشلارنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ مەرۇپ دەيدۇ يەنى. مەلۇم، يەنى دىنىمىزدا مەلۇم بولغان، مەسىلەن، پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مانا ھالال بولغان ئىشلار. مانا بۇنىڭغا نېمە قىلىپ تۇرىدۇ ئۇ ئادەم؟ ئۇنىڭغىچۇ بۇيرۇپچۇ تۇرىدۇ ئۇ كۈچ. داۋاملىق شۇ ياخشى ئىش بۇيرۇپ تۇرىدۇ. ۋە قىزىقتۇرىدۇ بۇ يوشۇرۇن كۈچ ئۇ ئادەمنى، مانا نېمىگە، مانا شۇ ھېلىقى مەرۇپ ئىشقىچۇ قىزىقتۇرۇپ تۇرىدۇ. قىزىقتۇرۇپ تۇرۇپ، ئىچىدىكى شۇ كۈچنىڭكى ئۆزى، مانا ياخشى ئادەم بولغان بولسا، ئاشۇنداق ئانى قىل، مانى قىلىپ كۆڭلىگە سېلىپ، ئاشۇنداق ئىلھام قىلىپ، ئاشۇنداق پىكىر خىيالىدا داۋاملىق ئاشۇنداق ئىشچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. يەنە بىر يوشۇرۇن بىر كۈچ بار. بۇ كۈچنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى يامان ئىشقا مانا بۇيرۇپچۇ تۇرىدۇ. ۋە بۇ كۈچ ئۇ ئادەمنى شۇ يامان ئىشقا قىزىقتۇرۇپچۇ تۇرىدىغان، ئاشۇنداق يوشۇرۇنچۇ بىر كۈچچۇ بار دەيدۇ. ئاندىن كېيىن، ئەسلى بۇ پەرىشتە دېگەن گەپ، ئەمدى قەرىن دېگەن نېمىگە ئاساسەن. ئاندىن كېيىن، شۇ داۋاملىق مانا ئاشۇ پادىشاھ، ئاشۇ مەسئۇل بولغان كىشىلەرگە مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئىككى كۈچ ئاشۇ تەڭپۇڭ بولىدۇ. چۈنكى بۇ بىر سىناق دۇنيا بولغاندىن كېيىن، سىناق دۇنياغا ئاساسەن داۋاملىق بىر نەرسە ئاشۇ بولسا، ئۇ چاغدا سىناق بولمايدۇ. ئۇ شۇنىڭ قارشىلىقىدا ئوخشاش ياكى ئۇنىڭدىن كۈچلۈكرەك بىر كۈچ بولىدۇ. شۇنىڭغا ئاندىن كېيىن ئۇ ئادەم شۇ نەرسىنىڭكى ئۈستىدە يېڭىپ، ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلالىسا، ئاندىن ئۇ ئادەم سىناقتىن ئۆتۈپ، ئاندىن كېيىن ھەقىقىي دېگەن يەرگىچە يەتكەن بولىدۇ. بۇ ئۈچۈن بۇ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئىككى دانە كۈچ بولىدىكەن، پەيغەمبەر ۋە شۇنىڭدەك ھەر قانداق بىر پادىشاھ مەسئۇللاردا. ئەمدى بۇنىڭدىن ساقلانغان كىشى كىم؟ ساقلىنامدۇ؟ ساقلانغان كىشى بار. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ھەر بىر ئادەمدە مۇشۇنداق لەمەم بولىدۇ دېگەندەك، سىلىدىمۇ بارمۇ يا رەسۇلاللا؟ ۋاي، مەندىمۇ بار، لېكىن ئاللا تائالا مېنى ساقلايدۇ دېگەن مەزمۇن ئۈچۈن ئۆتۈپ كەتكەن. ئانداق بولغاندىن كېيىن مەسۇم كىم؟ ئەمدى پەيغەمبەردىمۇ بولسا بۇ ئىشنىڭكى ئۆزى. ئەمدى نورمال ئىنسانلاردا، پادىشاھلاردا، مەسئۇلدا بولسا بىر گەپ. ئەمما مەسۇم بولغان ئىشنىڭكى ئۆزى، ئەمدى بۇ كىمگە خاس؟ مانا پەيغەمبەرلەرگە خاس. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە دەيدۇ، ئۇ پەيغەمبەرلەردىمۇ ئاشۇنداق يوشۇرۇن كۈچ بولسا، ئۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنىمۇ مانا يامان ئىش قىزىقتۇرىدىغان ئاشۇنداق كۈچ بولغاندىن كېيىن ئۇ خاتا ئىش قىلىپ قالىدىغان ئوخشايدۇ دەيدىغان ئىش چىقىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسۇم. يەنى شۇ يوشۇرۇن يامان ئىشقا بۇيرۇپ تۇرىدىغان ئاشۇنداق كۈچ بولسىمۇ، مەن ئۇنىڭدىن ساقلىنىپ قالغان كىشى كىم ئۇ؟ ئانداق بىر كىشىكى، ئۇ كىشىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ مانا ئۆز پەزلى بىلەن، رەھمىتى بىلەن نېمە قىلىپ قالدى؟ ساقلاپ قالدى. ئەمدى ساقلىغان كىشى نېمە ئۇ؟ مەسۇم بولىدۇ. ئۇ مەسۇم كىم؟ پەيغەمبەرلەر. شۇڭا بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، مانا پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسى، مەيلى چوڭ، مەيلى كىچىك گۇناھ بولسۇن، مەيلى پەيغەمبەر بولسۇن، ئالدىدا كەينى بولسۇن، ئىشقىلىپ، مانا ھەممىسىدىن نېمە دەيمىز، ئۇنىڭدىن مەسۇم دەيمىز. مانا بۇنى ئاللا تائالا ئۆزى ئالاھىدە ئىلتىپات ھەم ئېھسان قىلىپ، ئىنئام قىلىپ، بۇلارنى ئاشۇنداق بىر خۇسۇسىيەت، ئاشۇنداق بىر ئالاھىدىلىككە نېمە قىلغان، تەيىنچۇ قىلغان. مانا ئۇلاردا بولسىمۇ، ئاللا تائالا ئۇ يامان ئىشنى بۇيرۇپ تۇرىدىغان، مانا ئاشۇنداق ئىش بولسىمۇ، ئاللا تائالا ئۇلارنىچۇ ساقلاپچۇ قالىدۇ. چۈنكى ئۇ پەيغەمبەر دېگەن نېمە؟ ئۇ ئادەتتىكى كىشى ئەمەس. پەيغەمبەر دېگەن بىر ئىنساننى، بىر قانچە، مەسىلەن، ئەڭ ئاز بىر قانچە ياكى بىر قانچە مىليون، تىرىليون دېگەن ئىنسانغا يېتەكچىلىك قىلىدىغان ھەم ئاللا تائالانىڭكى مانا ئەمر پەرمانلىرىدىن ئىبارەت بولغان، تەلىماتلىرىدىن ئىبارەت بولغان مانا ۋەھيىنى ئۇ ئادەمگە نېمە قىلغان، يەتكۈزىدىغان گەپ. ئەگەر يەتكۈزۈش جەريانىدا شەيتان دېگەن نېمە ئۇ؟ داۋاملىق دۈشمەن. شۇ جەريانىدا ئەمدى ئۇ شەيتان ئۇ پەيغەمبەرگە ئاشۇنداق يامان ئىشقا بۇيرۇپ، ئاشۇنداق ئايرىلماي تۇرۇپ، بەلكىم ئاشۇنداق قىلىپ قېلىشىچۇ مۇمكىن دەپ، ئاللا تائالا ئۇ پەيغەمبەرلەرنى مانا ئۆزىنىڭكى ئەمر پەرمانلىرىنى، سۆزلىرىنى يەتكۈزۈشكە مانا لايىق بولسۇن دەپ، ئاللا ئۇ كىشىلەرنى مانا يامان ئىشتىن ئاشۇنداق بۇيرۇپ تۇرسىمۇ، ئاللا ئۇنى قىلىپ قالىدۇ، ساقلاپ قالىدۇ. شۇ مەسۇم كىم؟ پەيغەمبەر. پەيغەمبەرلەردىن باشقا ھېچقانداق كىشى نېمە ئەمەس، مەسۇم ئەمەس. ئەمدى شىئەنىڭكى ئېتىقادىدا مەسۇم كىم ئۇ؟ مەسۇم ئۆزىنىڭكى ئاشۇ 12 ئىمامى دەيدۇ، ئىسنا ئەشەرە ئىمامنىڭ قاتارىدا. ۋە ئۇنىڭدىن باشقا ئەلەۋى ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا مەزھەپتىكى، باتىل مەزھەپتىكىلەرمۇ ئۆزىنىڭكى ئاشۇ ئىمام دەپ قارىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا بىزنىڭكى ئۇ ئىماملىرىمىز مەسۇم، ھېچقانداق گۇناھ، مەسىيەت ئىشنى قىلمىغان پاك-پاكىز ئىنسانلار دەپ ئېتىقاد قىلىدۇ. لېكىن ئۇلارنىڭكى ئۇنداق قارىشى نېمە؟ خاتا. ئۇنىڭكى مەسۇم ئىكەنلىكىگە ھېچقانداق بىر دەلىل يوق. ئەمما ئىمام بولغانلىقى بىلەن ئۇ ئىمامنىڭكى ئۆزى ئۇلارغا يا ۋەھىي كەلمەيدۇ، يا نېمە قىلمايدۇ. ئۇ بىر ئۈممەتنىڭكى ئىچىدىن چىققان بىر مۇجتەھىد دەرىجىگە چىققان بىر، ئەگەر ئۇنىڭكى شۇ دېگىنىدەك راست ئاشتاق بولغان بولسا، مەن مۇجتەھىد دەرىجىگە چىققان تەقۋا مۇتتەقى، مەسىلەن، دەيلى ئەمدى. تەقۋا مۇتتەقى دەپ. ئەمدى ئۇ باتىل مەزھەپنىڭكى، ئۇلارنىڭكى نېمىسى تەقۋا بولمايدۇ. تەقۋا بولغان بولسا، ئۇ چاغ قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىيىگە ئەگىشىدىغان گەپ. مانا ئاشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ كۆزىدە ئۇنداق ئىشلار نېمە ئەمەس ئۇ. ئۇ ھەرگىزمۇ نورمال بىر ئىنسان، ئۇ مەسۇمچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس، بىرتى قايس ئىبنى سەئد دېگەن ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەرىپىدىن مانا نېمە دېۋەرتتى دېسە، شۈرەتلەرنىڭكى، يەنى ئالامەتلەرنىڭكى ئىگىسىنىڭكى ئورنىدا بېرىتتى ئەمىرلەردىن. يەنى ئەمىر بولغان ئادەم، بىر قوماندان، بىر باشلىق بولغان ئادەمدىن ئۇنىڭكى نېمىسى بارتى؟ شۈرەت، ئالامەتلىك، ئاشۇنداق بەلگە قىلىنغان بىر مۇنچە ئىنسانلار بارتى، ئۇ ئەمىرلەرنىڭ ئىشىنى مانا قىلىدىغان، ئانداق بولغاندا يەتكۈزىدىغان، ئۇنىڭ قارشى چىققان بولسا، ئۇنى تۇتۇپ سولايدىغان، مانا ئاشۇنداق بىر نېمە بارتى، كىشىلەر بارتى، مانا سەئد ئىبنى، مانا قەيس ئىبنى سەئد، سەئد ئىبنى ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلى بولغان، خەزرەج قەبىلىسىنىڭكى سەييىدى بولغان سەئد ئىبنى ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى قەيس، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئورنىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئورنىدا نائىب بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىدى ئۇ؟ ساقچىسى ئىدى. يەنى ھازىرقى دەۋردە ساقچى دەيلى. ساقچىسى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئىشلىرىغا مۇخالىپەتچىلىك قىلغان، يا ئىشنى قىل، ما ئىشنى قىل دېسە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ھازىرقى ۋاقىتتىكى ساقچىلاردەك، ساقچى دېگەن ئاشۇ دۆلەتنىڭكى ئەمر پەرمانلىرىنى ئىجرا قىلىپ، خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ئۇنى تۇتۇپ، ئۇنى سولاپ، جازالايدىغانغا نېمە ئۇ مەسئۇل كىشىلەر. مانا بۇ سەئد ئىبنى ئۇبادە، مانا بۇ قەيس ئىبنى سەئد دېگەن ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساقچىلىقىنى قىلاتتى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن، شۇ 1400 يىلنىڭكى ئالدىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى ئىسلام ھاكىمىيەت رەسمىي قۇرغاندىن كېيىن، يەنى مەدىنەگە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر ھەم پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسىگىچۇ ئىگىدارچىلىق، بىر رەھبەرلىك قىلىپ، ياخشى يامانغا بۇيرۇپ، ئاشۇنداق قىلغان چوڭ بىر ۋەزىپە بار. ۋەزىپە بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇپمۇ جەمئىيەتنىڭكى ئامانلىقىنى، مانا خەلقنىڭكى بىخەتەرلىكىنى، ئۇنىڭكى جان ۋە مال، مانا ئامانلىقىنى ساقلاش ئۈچۈن مانا ئۆزىگە بىر قانچە كىشىلەرچۇ قويغان. بىر قانچە كىشىلەر قويغاندىن كېيىن شۇنىڭكى ئىچىدە قەيس ئىبنى سەئد دېگەن ئادەم مۇشتاقچۇ بارتى. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىدا، مانا ئىسلام دىنىمىزدا ئىسلامىي ھاكىمىيەت بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئەمر پەرماننى ئىجرا قىلىپ، ئۇنى جەمئىيەتنىڭ ئامانلىقىنى قوغدايدىغان مۇشۇنداق ساھىبى شۈرەت بولغان، مانا ساقچىدىن ئىبارەت بولغان ھازىرقى دەۋرىمىزدىكى مۇشۇنداق ئىشنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ساقچىنىڭكى ئورنىنى قىلغاندىن كېيىن، شۇ ساقچىنىڭكى بۇيرۇققا ماقۇل دەپ بويسۇنغانلىق، ئەمرىنى بولغان، باشقا بولغان ئادەمنىڭ بۇيرۇقى بويسۇنغانلىق بولىدۇ. ئەگەر ساقچىنىڭكى ئەمىر پەرمانلىرىغا ئۇنىمىغان كىشى، مانا ئەمىرنىڭكى، يەنى چوڭ پادىشاھنىڭكى، يەنى باشلىقنىڭ گېپىگىچە ئۇنىمىغان بولىدۇ. شۇڭا ھەدىسنىڭكى بېشىدا، كىمكى ئاللاغا بويسۇنغان بولسا، ماڭا بويسۇنغان بولىدۇ. ۋە مېنىڭكى ئەمىرىمگە، يەنى ئەمىرىمگە بويسۇنغان بولسا، ماڭا بويسۇنغان بولىدۇ دېگەن ھەدىسچە ئۆتۈپ كەتكەن. ئەمدى بۇ يەردە شۇرەت، شۇرتەتۇن دېگەن، شۇرتەت ھازىرقى دەۋرنىڭ ئۆزى ساقچى دېگەن دەيمىز. ئەسلى شۇرتەتنىڭ مەنىسى ئالامەت، بەلگە دېگەن گەپ. ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر ئەمىر ياكى بىر پادىشاھ ياكى بىر خەلىپىنىڭكى ئۆزىنىڭكى مانا ۋاكالىتى جەمئىيەتنى ئامانلىقىنى قوغدايدىغان، مانا بىخەتەرلىكنى قوغدايدىغان ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى بەلگىلىك، يەنى ئالاھىدە ئۇ قالغان، يەنى كىشىلەردىن ئايرىم تۇرىدىغان بىر خىل بەلگە ھالەتتە بولغان بىر ئىنسانلارنى ئاشۇنداق نېمە قىلىدىكەن، قويىدىكەن. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەر دۆلەت، ھەر يەرنىڭكى مانا ساقچىلىرىنىڭكى ئالاھىدە كىيىم-كېچەكلىرى، فورمىلىرىچۇ بار. ئۇنى كىيىدۇ، ئاندىن كېيىن ساقچىلىق ھالىتىگە كېلىدۇ. ساقچىلار بىلەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا ئاشۇنداق ھالەتچۇ بار. ئۇنىڭكى ئەمدى ئۇ ھېلىقى، بۇ يەردە قەيس سەئدىنىڭكى ئۇ كىيىمى قانداق، ئۇ ھازىر رىۋايەتچۇ يوق. ئەبى بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ بۇكرە، ئۇ ۋاقىتتاكى يېتىۋىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا شۇ ئىش يېتىۋىدىكى، جەزمەن پارس خەلقى، جەزمەن پادىشاھ قىپتۇ ئۇلار ئۆزىگە كىسرانىڭكى قىزىنى. مانا كىسرانىڭكى قىزىنى نېمە قىپتۇ؟ مانا پادىشاھ قىپتۇ دېگەن. مانا مۇشۇ ۋەقە، مۇشۇ خەۋەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېتىۋىدى. يەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. نېمە دېدى؟ لەن يۇفلىھە قەۋمۇن ۋەللۇ ئەمرەھۇم ئىمرائەتەن. ھەرگىز مانا غەلىبە قىلالمايدۇ. پەلەھە يەپلەھۇ، يەنى ئۆزىنىڭكى ئاساس مەقسىتىگە مانا نېمە قىلالمايدۇ، يېتەلمەيدۇ، يەنى ياخشىلىققا ئېرىشەلمەيدۇ. بىر قومكى ئىگە قىلدى ئۇ ئۆزىنىڭكى ئىشىنى. ئۆزىنىڭكى سىياسىي، پۈتۈن مۇشۇ دۆلەت ئىشلىرىدىن ئىبارەت بولغان شۇ ئىشنى، يەنى باشلىق بولۇش، پادىشاھ بولۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى بىر ئايالغا نېمە قىلدى؟ ئىگە قىلدى. يەنى بىر ئايالنىڭكى ئۆزىنى پادىشاھ قىلدى. بىزنىڭ پۈتۈن مۇشۇ سىياسىي ئىشلىرىمىزنى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ دەۋرنىڭ ئۆزى دىنىي ئىشمۇ شۇ ئىدىغۇ ئەمدى. سىياسىي، دىنىي ۋە سىياسىي ئىشلار. مانا بۇ دىپلومات ھەممە ئىشلارنى سىز قىلىپ بېرىڭ دەيدىغان گەپ. قىلىپ بېرىڭ دەپ ئۇ پادىشاھنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تىكلەيدىغان گەپ. تىكلىگەندىن كېيىن شۇ پادىشاھ مانا شۇ پۇقراسىنىڭكى پۈتۈن ئىشلىرىغا مەسئۇل بولىدۇ. مانا سىياسىي، ئۇنىڭدىن باشقا دىنىي، مەسىلەن، ئىقتىساد، ھەممە شۇ ئۇرۇش، مانا شۇ ھەممە شۇ بىخەتەرلىك، ھەممە ئىشقا چوڭ نېمە ئۇ؟ مەسئۇل. مانا خەلق ئۇ پادىشاھ، پادىشاھ سايلاشتا، بىر كىشىلىك بىر مەسئۇل بولسۇن ياكى باشقا بولسۇن دەپ سايلاشتا شۇنداق سايلايدىغان گەپ. ئۇ ئۆزىنىڭكى شەخسىي ئىشى بولغان بولسا، شەخسىي ئىشىدا ئۆزى مەسئۇل. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزى قىلىدۇ ئۇ ئىشنى. مانا ئايال كىشى ئۆزىنىڭ شەخسىي ئىشىگە، دائىرىنىڭ ئىچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن ئاشۇنىڭغا مەسئۇل. ئايال ئەر كىشىمۇ ئۆزىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدىكى كىشىگە مەسئۇل، شەخسىي. ئايرىم-ئايرىم ھالەتتە. ئەمما جامائەت، يەنى مىللەت، خەلق ئېتىبارى بىلەن، يەنى خەلق ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇمىي ھالەتتە كەلگەن، ئومۇميۈزلۈك بىر خەلقنىڭكى بىر ئىشى بار. ئۇنىڭغا پۈتۈن ئىشلارنى نېمە ئىگە چىقىپ باشلىق بولۇش. مانا مۇشۇنداق ئىشلارغا بىر ئايال كىشىنىڭكى ئۆزىنى پادىشاھ قىلىپ ئاشتاق قىلسا، بۇ قەۋم، بۇ مىللەت نېمە قىلالمايدۇ؟ ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىپ، مەن ئامىن، پاراۋانلىق دەيدىغان ياخشى ئىشقا شۇ ھەرگىز يېتەلمەيدۇ بۇلار. ھالاك بولۇپ كېتىدۇ. بۇنىڭكى مەغلۇپ بولىدۇ بۇ مىللەت، يەنى شۇ خەلق. ئۇ ھاكىمىيىتى يوقايدۇ بۇلارنىڭكى، ئىمپېرىيىسى نېمە قىلىدۇ؟ يوقايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ ۋەقەنىڭكى ئۆزىدە ھەر خىل نېمە بار. شۇ ۋەقەنىڭكى ئۆزىدە بۇ كىسرا دېگەن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئىسمى نېمە؟ ئىراننىڭكى، يەنى ساسانىيلار سۇلالىسىنىڭكى پادىشاھلىرىنىڭكى ئىسمىنى شۇ ئىرانچە كىسرا دەيدىكەن. كىسرا دەپ ئاتايدىكەن. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، دۆلەتنىڭكى باشلىقىنى بەزى يەردە نېمە دەيدۇ؟ مەسىلەن، پادىشاھ، پادىشاھلىق دەيدۇ، سۇلتانلىق دەيدۇ. بەزى يەردە، مەسىلەن، ئەمىر دەيدۇ، مەسىلەن، ئەمىر، ئەمىر، مەسىلەن، كۇۋەيتنىڭكى ئەمىرى، ئۇ دۆلەتلىك، كۇۋەيتتىكى دۆلەت باشلىقى بولسا، ئەمىر دەيدۇ، يەنى. قاتارنىڭكى، مەسىلەن، بەزى يەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، رەئىس دەيدۇ ئەرەبچىدە، بەزى يەردە باشلىق دەيدۇ، بەزى يەردە زۇڭتۇڭ دەيدۇ، خىتايدەك. مۇشۇ پرېزىدېنت دەيدۇ، مەسىلەن، ئىنگلىزچە، رۇسچە. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، ئاشۇ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ رۇم ئىمپېراتورلۇقىنىڭكى باشلىقىنىڭكى ئۆزىنى قەيسەر دەپ ئاتايدىكەن. مەسىلەن، بىزنىڭكى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە خاقان، شاھىنشاھ دېگەندەك، ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئاتايدىكەن. بۇ كىسرا دەپ ئاتايدىكەن ئۇلار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ كىسرانىڭ ئۆزى نېمە بولغان؟ بۇ ۋەقە، تارىخىي ئەھۋالنىڭكى ئۆزىدە شۇ يەردە بىر دارى يەپمۇ ئىشقىلىپ، بۇ پادىشاھ، بۇ كىسرا، يەنى شۇ چاغنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى، شۇ چاغنىڭ ئۆزىدىكى كىسرانىڭكى پادىشاھسى ئۆلىدۇ ئەمدى. تۇيۇقسىز. ئۆلگەندىن كېيىن بۇنىڭكى بىر بالىسى يوق، ئوغۇل بالىسى يوق. ئوغۇل بالىسى يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ پادىشاھلىق تۈزۈم بولغاندىن كېيىن ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدىكى شۇ ئەھلى ھىل دېگەن شۇ ۋەزىر ۋۇزرا، يەنى پارلامېنت نېمىلىرى دەيدۇ. مانا ئاشۇ كىشىلەر، يەنى يۇقىرى مەرتىۋىلىك كىشىلەرنىڭكى ئۆزى، يەنى ھاكىمىيەت ئەتراپىدىكى، بۇلار ئۆز ئىچىدىن مۇشۇ كىسرانىڭكى قىزىنى پادىشاھ قىلىدىكەن. ئەمدى ئاتىسى ئۆلسە بالىسىغا، بالىسى ئۆلسە بالىسىغا قالىدىغان ھالەت پادىشاھ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە. شۇڭا پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىنى ئەمدى. ھازىر ما ھەدىس، ئەمدى بۇ يەردە بىزنىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى پەيغەمبەر مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى ھاكىمىيەت مەسىلىسىدە، ھوقۇق تۇتۇش مەسىلىسىدە ئاياللار مەسىلىسى بار. ئاياللار مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا ئىمامەتۇل كۇبرا دېگەن، مانا مۇشۇ ئىمامەتۇل كۇبرا دېگەن دۆلەتنىڭكى ئەڭ ئالىي دەرىجىلىك ھوقۇقلۇق ئورگان، يەنى ئىگە بولغان كىشى، يەنى ئەمىر، يەنى پادىشاھ بولالمايدۇ. دۆلەتنىڭ رەئىسى بولالمايدۇ، خەلىپە بولالمايدۇ دەپ بىز نېمە قىلىمىز؟ ئاشۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزىنى، مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىغا ئاساسەن قازىلىق، مانا بىر يەرگە ھۆكۈم قىلىش، يەنى قازى، سوتچى بولۇش دېگەندەك مۇنداق ئېغىر چوڭ ئىشلارغا ئاياللارچۇ قىلىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. مانا بۇنىڭكى ئاساس مەنبەئى مانا مۇشۇ ھەدىستىنچۇ كەلگەن. مانا بۇ نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ يەردە ئاياللارنى يا كەمسىتىپ ياكى ئۇنداق قىلىش ئەمەس، يا ئاياللارنى تۆۋەن كۆرۈش ئەمەس. مانا كائىناتتا ھەر نەرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بولىدۇ، ئۇنىڭكى قىلىدىغان ئىشى بولىدۇ. ئاللا تائالا شۇنىڭغا ياراتقان. ياراتقان بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇ ئىشنى قىلغان بولسا، مەسىلەن، ئالىي دەرىجىلىك ئىشنى قىلغان نەرسە بىلەن تۆۋەن دەرىجىلىك قىلغان ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئۆتىگەن نەرسىنىڭكى ئارىلىقىدا ئانى ئېگىز، مانا كاتتا ئىكەن دېگىلى بولمايدۇ. مەسىلەن، بىزنىڭكى بەدىنىمىزدىكى مۇشۇ ئەزالارغا قاراپ باقىلى. ئەزالارغا قارىساق، بىزنىڭكى بېشىمىزدا ئەڭ ئۈستۈن تەرىپىدە تۇرغان بېشىمىز، كۆزىمىز، قۇلىقىمىز. ئەڭ تۆۋەن تەرىپىدە تۇرغان، مەسىلەن، پۇتىمىز. مەسىلەن، ئۇششاق، يەنى پۇتنىڭكى بارماقلىرى ۋە تىز دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا ئەزالارنىڭكى ئۆزىنى ئاپىرىپ، بۇ ھەر نەرسە ئۆزىنىڭ خىزمىتى قىلىدۇ. ئاپىرىپ ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە ئۇ؟ بەك كاتتا، ماۋۇ نېمە ئۇ پەس، ئۇ دەپ، ئۇ ھەر قانداق ئادەم ئۆزىنىڭكى بەدىنىدىكى ئەزالىرىنى ئۇنداق بۆلمەيدۇ. قانداقكى يۈزىنى، قانداقكى بېشىدىكى ئەزالارنىڭكى ئۆزىنى ئاشۇنداق كونترول قىلىپ، ئاشۇنداق ئۇ ساقلاپ، ئاشۇنداق مۇھاپىزەت قىلىپ، شۇنداق ياخشى كۆرگەندەك، بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ ئۆزىنىڭكى پۇتىنى ۋە ئۇنىڭدىن باشقا تۆۋەن تەرەپتىكى ئەزالارنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قانداق قىلىدىغان گەپ؟ مانا ئاشۇنىڭغا ئوخشاش كۆرىدىغان گەپ. بۇنىڭدا ھېچقانداق بۇ يەردە ئېگىز پەسلىكچۇ يوق. ئاياللارنىڭ ئەمدى بۇ دۆلەت باشلىقى بولۇش، بولۇپمۇ ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە مانا بىر ئەمىر بولۇش ياكى بولمايدۇ دۆلەتنىڭ رەئىسى بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ شۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئەمىر، پادىشاھ، مانا مۇشۇ باشلىق بولغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ھاكىمىيەت، مانا ئەسكەر بىلەن بولاتتى. ھازىرقى دەۋردىكىدەك ئەسكەر باشقۇراتتى. ئۇ سىۋىل، يەنى مانداق خەلق دەيدىغان، خەلقنىڭ ئىچىدىن چىقتى دەيدىغان بىر ھالەتچۇ بولمايتتى. ئۇ چاغدا يوقتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىگە مانا مەسئۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق دېگىلىچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئادەم پادىشاھ بولسا، جەزمەن ئەسكەرنى ئاشۇ باش قوماندان بىۋاسىتە شۇ قىلاتتى. شۇ ئۇرۇشنىڭ ئالدىدا شۇ باشلايتتى. ئۇرۇشنىڭ ئالدىدا شۇ ئۇرۇشنىڭ مەيدانىغا باشتا ئۇ چۈشتى. مەن باشلاپ ئېلىپ ماڭغان ۋاقىت شۇ باشلاپ ئېلىپ ماڭاتتى. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ئېغىر مەسىلىلەرنىڭ ئۆزىنى شۇ باشلىق بولغان ئادەم شۇنى قىلاتتى. ئەمدى ئاياللارچۇ؟ ئاياللارنىڭكى ئاللا تائالا ئەسلى ئاياللارنى ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە تەبىئىتىنى ئايال ئەرنىڭكى تەبىئىتىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ھەممىمىز ئىقرا. مانا ئەرنىڭكى تەبىئىتى، مانا بەدەن قۇرۇلۇشىنىڭكى شەكلى نېمە ئۇ؟ ناھايىتى كۈچلۈك، ناھايىتى قوپال، مۇشۇنداق نېمىنى بىلدۈرىدۇ. ئايال كىشىنىڭكى بەدەن قۇرۇلۇشىنىڭكى ئۆزىچۇ ئۇنىڭغا ئوخشىمايدۇ. سىللىق، نازۇك، ئاشۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنچىكە، مەسىلەن، زەئىپلىكنى بىلدۈرىدىغان ئاشۇ شەكىلدە ھەر قانداق ئادەم ئاياللارغا، يەنى قىز بالىلىرىمىزغا قارىساق، بۇ ئاپتوماتىك ھالەتتە چىقىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەرنىڭكى ئۆزىدە، شۇڭا ئاياللارنىڭكى ھوقۇق تۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بىر چوڭ ئىمامەتچىلىك بولمايدۇ. يەنى ئاۋۇ چوڭ رەئىس بولۇشقا ھەم شۇنىڭدەك قازى دەيدۇ بەزەنلەر، ئەمما ئۇنىڭدىن باشقا ھوقۇقنى تۇتسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. چۈنكى ئۇنىڭدىن باشقا ھوقۇق، مەسىلەن، رەئىس، مەسىلەن، ۋەزىر بوپتۇ، يا بىر ئىدارىنىڭ باشلىقى بوپتۇ، ياكى ئۇ بوپتۇ، بۇ بوپتۇ، يەنى بۇنداق بىر ئىشنى بوپتۇ. ئەمما ھۆكۈم قىلىدىغان يەرنىڭكى ئۆزىدە قازا، يەنى قازى بولۇش، مەسىلەن، ھۆكۈم قىلىش دېگەن يەرنىڭ ئۆزىدە بولماي، باشقا يەردە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بولىدۇ دەپچۇ قارايدۇ. ئەمدى قارىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە، مانا ئۆزىگە بىر ئايال كىشىنى پادىشاھ قىلغان بىر خەلق ھەرگىز ئۇ، مانا ئۇ غەلىبىچۇ قىلالمايدۇ، مەقسىتىگە يېتەلمەيدۇ، مانا ياخشى ئىش كۆرمەيدۇ، ۋەيران بولىدۇ، دېدى. ئەمدى تارىختىن بۇيان ھەم كۈنىمىزدىمۇ مۇشۇنداق ئايال كىشىنىڭكى ئۆزى بىر دۆلەتنىڭكى رەئىسى بولۇپ، ھەم دۆلەتنىڭكى ھەمدە باش ۋەزىرى بولۇپ، مىنىستىر بولۇپ، ئاشۇنداق ھەر ھوقۇقلارنى تۇتۇپ، ئاشۇنداق قىلىۋاتقانلارنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. بۇ گەپنى دېگەنلىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە ئۇ؟ راست. ئەمدى بۇ گەپنى مەن دېيىشىمنىڭكى ئۆزى، چۈنكى ئىسلام دىنىغا ھۇجۇم قىلىشتا، مانا مۇشۇ ئىسلام دىنىمىز سەت كۆرۈپ، ئاياللارنى مۇشۇنداق دەيدۇ دەپ، ئاشۇنداق ئۇقماستىن، ئاشۇنداق ھۇجۇم قىلىپ، ئاشۇنداق قارىلاپ، ئاشۇنداق قىلىشتا مۇشۇنداق ھەدىسلەرنى تۇتۇۋالىدۇ. مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋېلىپ، بۇلار ئاندىن كېيىن مۇشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاياللارغا مانا ئىسلام دىنىنىڭكى نەقەدەر ئەسكى ئاشۇنداق بىر دىن ئىكەنلىكى، ئاشۇنداق ئارايدىغانلىقى، باشلىق بولالمايدىغانلىقىدەك ئاشۇنداق گەپنى تارقىتىپ، شۇنىڭ بىلەن ئاياللارنى مۇشۇ ئىسلام دىنى ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ، ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى بەرمەيدۇ، ئاشۇنداق، مۇشۇنداق نەرسىدەك كۆرىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئاياللار ئازادلىقى، ئاياللار ھۆرلۈكى، ئاياللارنىڭكى مۇشۇنداق ھوقۇقىنى قوغداش كېرەك دەيدىغان ئاشۇنداق شوئارنى توۋلاپ چىقىدىغان گەپ. مۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ما خەلق ئۇنى بىلمىسىمۇ، بۇنى ئاشۇ ئىدارە قىلىپ باشقۇرۇۋاتقان پىكرىي تەرەپتىن مۇشۇنداق ئىنسانلار بار. بۇ ئادەمنى دەيدىكى، مەن مۇسۇلمان دەيدۇ، ھەم كاپىرغۇ مەيلى. مۇسۇلمان دەپ تۇرۇپ، بۇ ھەدىس كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئىسلام دىنىمىزغا زىيانكەشلىك قىلىش، ئۆچلۈك قىلىش مەقسىتىدىن باشقا يەرنى تاپالماي، ئاشۇنداق مۇشۇنداق ھەدىسلەرنى تۇتۇۋېلىپ، ئاشۇنداق دەيدىغان گەپ. دېگەندە بۇنىڭغا بىز نېمە دەپ جاۋاب بېرىمىز؟ بۇنى جاۋاب بېرىش كېرەك. نېمە دەيسەن، ئىمام بۇخارىي رىۋايەت، بۇ راست، شۇنداق قىلمىسا بولمايدۇ دېسەك بولمايدۇ. بۇنىڭغىمۇ ئىلمىي، ئەقلىي جەھەتتە بىزمۇ، يەنى ئوقۇپ نېمە قىلغاندىكىن بۇنىڭغا قارىتا بىر جاۋاب بېرىش كېرەك. شۇڭا دېيىلىۋاتقان گەپ. ئەمدى مانا كىتابنىڭكى ئۆزىدە مۇشۇ رىۋايەتكە ئاساسەن مۇشۇنى دەپ، رىۋايەت قىلىپ ئەمدى ئەكىپ قويدى. ئەمما بۇ توغرۇلۇق ھەدىستە ئەنە ناھايىتى جىق توختىلىدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە. ئاندىن ئۇنىڭ كېيىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاساسەن دۇنيانى ئىدارە قىلىپ باشقۇرۇۋاتقان ئاساسىي نېمىنىڭكى قارىساق ئاياللار. مەسىلەن، ئەنگلىيەنىڭكى پادىشاھلىقى ھازىرغا قەدەر 95 ياشقا كىرگەن قېرى موماي. بۇ پادىشاھ بولۇپ، ھازىر دۇنيانى ئاساسەن، مانا دۇنيانىڭ ئاكىسى بولغان، يەنى ئامېرىكا دېسەممۇ، ئىككىسى بىرلىشىپ، ئۇنىڭكى ئالدىدا ئەنگلىيەتى يا، ئەنگلىيە شۇ دۇنيانى ۋەيران قىلىپ، مۇشۇ ئوسمانلىنى پارچىلاپ، مانا ئىسلام دۇنياسىنى ۋەيران قىلىۋاتقان ھالەتكە ئەكەلگەن ئاشۇلار. ئاشۇنىڭكى باش نېمىسى نېمە؟ ئايال كىشى ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئاياللار ئۆتكەن، بىزنىڭكى تارىخلىرىمىزدا ھەر قوماندان ئاياللار ئۆتكەن، ھەر باتۇر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە دەيمىز؟ بۇنى توغرا چۈشىنىشىمىز كېرەك. بۇ ھەدىسكەن دەپ، ھەدىستىكى زاھىرىگە قاراپ، مانا مۇشۇنداق ھۆكۈم قىلساق، ئاشۇنداق زىت كېلىپ قالىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن ئۆلىمالىرىمىز دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ ھەر قانداق، يەنى بىر قەۋم، بۇ يەردە قەۋمۇن دەيدۇ، يەنى بىر قەۋم دېگىنى، ئاشۇ يەردە پارس خەلقىنىڭكى، ئىران خەلقىنىڭكى شۇ ۋاقىتتىكى ئاشۇلارغا قاراتقان گەپ. ئاشۇنىڭغا قاراتقاندىن كېيىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئەھۋاللارنى شۇ چاغدا خەۋەرلەردىن ئۇقۇپ، ئاشۇ ئىراننىڭكى پادىشاھلىق، ئاشۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئىچكى تەرەپتىن بۇزۇلۇپ، چىرىكلىشىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭكى بالىسى يوق ئىكەنلىكى، ئۇ قىزدىن باشقا، ئۇ قىزنىڭكى ئەھۋالىنىڭكى ئۆزى يا بىر ئوقۇغان ياكى نېمە ئەمەس ئىكەنلىكى، ئۇنىڭ لاياقەت ئەمەس ئىكەنلىكىنى بۇ يەردە بىلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. بۇ يەردە قاراتقان ھۆكۈمنىڭكى ئۆزى ئومۇم ئەمەس، پەقەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ساسانىيلار سۇلالىسىنىڭكى، يەنى ئاشۇ يەردىكى ھېلىقى ھاكىمىيەت مەسىلىسىدىكى شۇ ۋاقىتتىكى ئىنسانلارغا قارىتىپ، ئاشۇ ساسانىيلارنىڭ، يەنى ئىرانلىققا قارىتىلغان گەپ بۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. مۇنداق چۈشەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە، مانا بۇ بىلقىس دېگەن بىر ھېكايە بار. مانا سۈرە سەبەدە يەمەننىڭكى بىر پادىشاھسى بولغان ئايال. بۇ ئايالنىڭ ئۆزىنى ئاللا تائالا رەسمىي پادىشاھ دەيدۇ ئەمدى. پادىشاھ بولۇپ، يەنى داۋۇت ئەلەيھىسسالام بىلەن ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كۆرۈشىدۇ، ئۇ يەردە كېلىدۇ، نېمە قىلىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ مەلىك دەيدۇ. مەلىك دېگەندىن كېيىن، ئەگەر ئايال كىشىنىڭ ئۆزى پادىشاھلىق بولالمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ھەدىس بىلەن، پادىشاھلىق بولالمىسا، ئۇ چاغنى دېمەسلىك كېرەك. قۇرئانى كەرىمدە ئاللا ئېتىراپ قىلىپ، بىر ئايال كىشىنىڭكى ئۆزىنى مەلىك دېگەندىن كېيىن، جەزمەن ئايال كىشىمۇ مەلىك بولالايدىكەن دېگەن گەپ. باش بولالايدىكەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولسا بۇ ھەدىسكە نېمە دەيسىز؟ ھەدىس بىلەن ئايەت ئىككى زىت كېلىپ قالمامدۇ دېسە، شۇ ئۆلىمالىرىمىز ھازىر دېگەندەك ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. شۇ ھازىرقى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئەڭ تالاش-تارتىش بولۇۋاتقان بىر ھەدىسنىڭكى بىرسى مۇشۇ ئەمدى. ئەمدى ئىككىنچى پەسىل. ھارىسىل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ھارىس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇيرۇيمەن سىلىنى بەش ئىشقا بۇيرۇيمەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى؟ پۈتۈن ئۈممەتكە قىلغان تەلىماتى. ئۇ قاۋۇ، بىل جامائەتى ۋەس سەمئى ۋەت تائەتى ۋەل ھىجرەتى ۋەل جىھادى فى سەبىلىللا. مانا بەش ئىش. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇشتا ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي رۇكۇن بولغان، ئەڭ مۇھىم رۇكۇنلىرى بولغان، مانا ئىمان، ناماز ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىسلامنىڭكى ئاساسىي رۇكۇنى بولغان بەش، مانا رۇكۇنلارغا نېمە قىلغان؟ بۇيرۇغانتى. بۇ بىر شەخسىي، ھەر بىر ئادەمنىڭ يەككە-يەككە ھالەتتە بولغان، مانا ئىبادەت قىلىش دېگەن مەجبۇرىيەت. ئەمدى بۇ بىر مۇسۇلمان بولغاندىن مۇسۇلمان بىر جەمئىيەت بولىدۇ، بىر نېمە، جامائەت بولىدۇ، توپلۇم، يا توپلىشىدىغان بىر يەر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا بولغان تەلىمات نېمە؟ بۇنىڭغا بولغان تەلىمات بىرىنچى، جامائەتكە نېمە قىلىشقا، جامائەتلىشىشكە نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. يەنى جامائەت دەيدۇ ئەمدى. ئەمدى جامائەت بولغاندىن كېيىن مەن بۇيرۇيمەن سىلىنى جەمئىي بولۇشقا. جەمئىي دېگەن، جامائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ جەمەئە يەجمەئۇ جەمئەن ۋە جامائەتەن. جەمئىي دېگەن نېمە گەپ؟ بىرلىشىش، بىر يەرگە كېلىش، توپلىشىش دېگەن گەپ بولىدۇ. مەن سىلىنى بىرلىشىشكە، رەسمىي بىرلىشىش دېگەن گەپنىڭ ئۆزىنى ماڭا خاتا چۈشىنىپ قالساڭ بولىدۇ. بىرلىشىش دېگەن شۇ ئادەمنىڭكى، شۇ بىر باشلىق بولسا، بىر جامائەت يا بىر كىشىلەر بولغان بولسا، بۇنىڭ ئىچىدە پىكىردە، قىلىقتا، ھەرىكەتتە ھەممىدە شۇ تەرەپتە بولۇش. مانا بۇ، ئۇنى قوغداش. ئۇ ئادەمنىڭكى شۇ باشلىق، شۇ ھېلىقى جامائىتى، يەنى جامائەت دەيلى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. شۇ جەمئىيەتتە، مەسىلەن، شۇ كۆپ سانلىق، يەنى شۇ كىشىلەر جىق كۆپ بارنىڭكى نېمىسىدە، ئۇنىڭكى پىكرى قانداق بولسا، شۇ پىكىردە بولۇش. بۇ نېمە ئۇ؟ جامائەتلىشىش. ئىسلام دىن ئەسلى جەمئە، جامائەت دىنى. ئىسلام دىن دېمەك، جامائەت دېمەك. جامائەت دېگەن ئىسلام دىنىنىڭ ئەسلى ماھىيىتى بىرلىشىش. بىرلىك، بىرلىك دىنى. ھەرگىز پارچىلىنىپ كېتىشكە بولمايدۇ. مەن بۇنىڭغا نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. مانا بۇ يەردە پارچىلىنىشقا، بۆلۈنۈشكە، مانا چاچراپ چىقىپ، يەككە يېگانە ئۇ يەر بۇ يەردە تۇرۇۋېلىشقا، ئۇنى پارچىلاشقا، قارشى تۇرۇشقا، مانا ئۆچ چىقىشقا، مانا ئۇنىڭغا مانا مۇشۇنداق ھەر خىل سەۋەب بىلەن ئۇنى پارچىلىشىپ، ئۇنى زەئىپ، ئاجىزلاشتۇرۇش قەتئىيچۇ بولمايدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما تەلىماتىغا نېمە ئۇ؟ خاتا. ئىككىنچى، سەمئى. ئەمدى جامائەت بولغاندىن كېيىن ئۇنىڭ باشلىقى بولىدۇ. باشلىقى بولغاندىن كېيىن شۇ باشلىقنىڭ گېپىنىڭكى ئۆزىگە ئاڭلاشقا. سەن نېمە ئۇ پۇقرا؟ پۇقرا بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى خەلق بولغاندىن كېيىن خەلق دېگەن ئۆزىگە مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى گېپىنى نېمە قىلىش كېرەك؟ ئاڭلاش كېرەك. ئۇ ئاڭلاشنىڭكى دائىرىسى بار. ئۇ دائىرىسى قاۋان يۇقىرىقى، تۆۋەنكى كېلىدىغان ھەدىسكە ئاساسەن. شۇ ئاڭلاشتا پەقەت ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئەمر پەرمانلىرىغا زىت بولمىغان يەرنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن نېمە قىلىمىز؟ ئۇ باشلىقنىڭ گېپىگە ئاڭلايمىز. بۇ زىت بولغان ئىشنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا كۇپۇرغا ئاپىرىدىغان كۇپۇر قىلىق بولمىسا مەيلى. ئەمما كۇپۇر قىلىق بولغان بولسا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئۇ ئۇنىڭغا ئەگىشىشكە بولمايدۇ. ئەمما كۇپۇرغا ئاپارمايدىغان، مۇشۇنداق، شۇنداق باشلىقلاردىن خاتا، شۇنداق گۇناھ مەسىيەت ئاشۇنداق چىقىپ قالسىمۇ، ئاش ئادەمنىڭ ئۆزى نامازنى ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ قارشى چىقىشقىچۇ بولمايدۇ. بۇ پىرىنسىپ. ھەم ئۇنىڭكى نېمە ئەمدى؟ ئادىل قىلامدۇ، قىلمامدۇ؟ ئەسلى ئادالەت. ئادالەت قىلىش كېرەك. ئۈچىنچىسى، نېمە قىلىش؟ تائەت. نېمە؟ ئۈچىنچىسى، گېپىنى ئاڭلاش ھەم بويسۇنۇش. ئۈچىنچىسى دېدۇق. گېپىنى ئاڭلىشىمىز كېرەك. ئۇنىڭكى نېمە دەپ ئاش بۇيرۇق قىلغان بولسا، شۇنىڭ گېپىگە دىققەت قىلىپ ئاڭلاپ، شۇ بويىچە ئىجرا قىلىدىغان ھالەتكە كېلىش كېرەك ھەم بويسۇنۇشى كېرەك. بۇنى بۇيرۇيمەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ھىجرەت قىلىشقا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قارىغان چاغنىڭكى ئۆزىدە بۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا مەدىنەگە كېلىپ بىر قانچە يىلدىن كېيىن، يەنى مەككىنى پەتھى قىلىشنىڭكى ئالدى دېگەن گەپ ئىكەن ئەمدى. ئەمدى مەن سېنى ھىجرەت قىلىشقا دېگەن شۇ مەككىدىن، ئاشۇ مەدىنەمگە ھىجرەت قىلىشقا مەن نېمە قىلىمەن؟ مەن بۇيرۇيمەن. چۈنكى ئۇ يەردە كاپىرنىڭ يۇرتىدا قېلىپ قالىدۇ، كاپىرنىڭ يۇرتىدا قېلىپ قالىدۇ، ئۇ يەردە ئۇلار ئېزىلىدۇ، ئۇ يەردە خارلىنىدۇ، دىنىدىن يانىدىغان ئىش كېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن ئىسلام دىنى دۆلەت كۈچلەندۈرۈش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشقا نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. ھىجرەتنىڭكى ئۆزى ھەم تەرك ئېتىش بولغاندىكىن، مانا ئىسلامىي دۆلەت، يۇرت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم كۇپۇر يەرنىڭكى ئۆزىدە ئىمان ئېيتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ، شۇ يۇرت شۇكەن ئەسلى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۇ يەرنى تەرك ئېتىپ، دەرھال ئىسلام دۆلىتى بولغان، ئىسلامىي دۆلەت دەپ رەسمىي ئىسلامىي دۆلەت بولغان ھازىر يوققۇ ئەمدى. مانا رەسمىي ئىسلامىي دۆلەت بولغان يەرگە ياكى مۇسۇلمانلار بولغان ئاشۇ يۇرتنىڭكى ئۆزىگە كېتىشى كېرەك. بۇ نېمە؟ قىيامەتكە داۋاملىشىدۇ. ئەمما ئۇ يەرنى بېسىۋالغان بولسىچۇ، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىكىدەك. ئەمدى بۇ يەردە ھىجرەت ناھايىتى مۇھىم ياكى بىر مۇرەككەپ بىر مەسىلە. ئەمدى يەنە بىرسى، ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىشقا بۇيرۇيمەن. بۇ بەش. ئەمدى سىز قوپۇپ، مەن ناماز ئوقۇدۇم، ھە؟ مەن قۇرئان ئوقۇۋاتىمەن، ئىلىم ئوقۇۋاتىمەن، ۋاي ياخشى ئىشنى قىلىۋاتىمەن، بالامنى ئوقۇتۇۋاتىمەن دەپ شۇ كۈتۈپ تۇرماڭ. ئۇ مۇسۇلمانلارنىڭكى بىر تەرەپلىمە بولغان بىر نېمىسى بولغاندىكىن، بۇ يەنە مەجبۇرىيەت بولغاندىكىن، يەنە بىر سىز مۇسۇلمان بولغاندىكىن، سىز مۇسۇلمانلارغا يەنە بىر مەجبۇرىيەت بار. ئۇ قاۋۇ، سىز مۇشۇنى ياخشى دەپ ئاشۇنى قىلغاندىكىن ھەم ئۇنى ئوقۇغاندىكىن، سىز شۇنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن ئۇنىڭغا قارشى چىققان، ئۇنىڭغا توسقۇنلۇق قىلغان كۈچقا ئۇنى يوق قىلىش ئۈچۈن، ئۇنىڭكى دەۋەتنىڭ بىخەتەرلىك بىلەن ھەممە يەرگە يېيىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئۇ يەرگە جىھاد قىلىش كېرەك. كۈرەش قىلىش كېرەك. جىھادنىڭ بىر مەنىسى نېمە؟ ئۇ كۈرەش. يەنە بىر مەنىسى نېمە؟ ئەمدى قورال ئېلىپ، شۇ دۈشمەنگە قارشى تۇرۇش كېرەك. بۇ نېمە ئۈچۈن دېسە، قىيامەتكە داۋاملىق بۇ ھېلىقى، مانا، مۇئمىن بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى، ھەق بىلەن ناھەقنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ كۈرەش تۈگىمەيدۇ. بۇ جىھاد توختاپ قالمايدۇ. بۇ قىيامەتكىچە بولىدىغان گەپ. بىر تەرەپ مۇسۇلمان، بىر تەرەپ نېمە؟ كاپىر. بۇ كۈرەش، بۇ كۈرەشنىڭكى مۇشۇنداق بىر-بىرسى بىلەن مۇشۇنداق سۈركىلىش. مانا مەن غەلىبە قىلىمەن، بىز غەلىبە قىلىمىز، بىز ئىدارە قىلىمىز، بىز قىلىمىز دەيدىغان بۇ كۈرەش، بۇ قىيامەتكىچە داۋاملىشىدۇ. ھەم ئادەمگە نىسبەتەنمۇ، مانا نېمە ئۇ؟ ئەمدى كۈرەشتىن باشقا، جىھادتىن باشقا نەپسىي كۈرەش. ئۆزىنىڭكى نەپسىي خاھىش، ھاۋاسىغا قارشى كۈرەش قىلىش، جىھاد قىلىش، بۇمۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ ئىچىدە. بۇمۇ شۇنى قىلىپ قالمايدۇ. ھەر قانداق ۋاقىتتا ھازىر قانداق ئىسلام دۆلەت بولۇپ كەتسىمۇ، بۇنىڭدىن چوڭ بىكار قېلىپ قالغان ئىش يوق. بىر شەيتان قىيامەتكىچە ئاللا تائالا ياشاشقا نېمە قىلدى؟ مانا مۆھلەت بەردى. ئۇنىڭ قىلىدىغان ئىشى نېمە قىلىش؟ ئىنسانلارنى ئازدۇرۇش. مەن مۇشۇ بەش ئىشقا نېمە قىلىمەن سىلىنى بۇيرۇيمەن دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېدى ئاخىرى داۋاملاشتۇرۇپ، بىر ئادەمكى چىقسا ئۇ ئادەم جامائەتتىن. جامائەتتىن چىقسا. بۇ يەردە ھەدىستە، بۇ يەردە جامائەت دەيدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىكى خۇلەپا راشىد، سەلەپلەرنىڭكى ئاشۇ دىنىي ئېتىقاد، ئاشۇ مەزھەپلەرنىڭكى ھەممىسى بىر نېمە، بىر يەرگە كەلگەن جامائەت. بۇنى ئاساس قىلغان نېمە بولىدۇ؟ بۇنى ئاساس قىلغان ئاشۇ بىر خىل يەنى جىق، يا توپلاشقان ئىنسانلارنىڭ ئۆزىنى توپ ھالەتتە بولغان ئىنساننى جامائەت دەيمىز. جامائەت دەپ كەلسە شۇ بولىدۇ. يەنى ھازىرقىدەك، يەنە تۈنۈگۈن دېگىنىمىزدەك، ما يەردە ئا جامائەت، ما جامائەت، ما بىز ياشاۋاتقان يەردە ئۇ جامائەت، بۇ ئەمەس. بۇ ئەمەس. بۇ جامائەتلەر، مۇشۇنداق جامائەتنىڭ ناھايىتى كاتتا بىر ئىبادەت، ياخشى ئىش بولغاندىكىن، بۇنى ئاندىن كېيىن ئۆزى كەيدۈرۈپ، بۇنى پايدىلىنىۋاتقان گەپ. سۈنئىي. مۇشۇنداق، ھېلىقى يامان مەقسەتتە پايدىلىنىۋاتقان گەپ. قانداقكى ھىجرەت، جىھادنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ئىسلام دىنىمىزنىڭكى دۈشمەنلىرى، مانا قانداقكى پايدىلىنىۋاتقاندەك، مانا مۇشۇ ئادەملەرمۇ مۇشۇنىچۇ، مۇشۇ ئۆزى كۆڭلىنى خوش قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق جامائەت دېگەنتى دەپ ئولتۇرۇپ، كۆڭلىدە بولسىمۇ، مانا مۇشۇ جامائەت دەپ، بۇنى ئۆزى كۆڭلى تەسەللى تاپتۇرۇش ئۈچۈن مۇشۇنداقچۇ جامائەت دەۋالىدىغان گەپ ئەمدى. بۇ جامائەت ئەمەس. يەنى كىمكى بىر جامائەتتىن مېنى ئاساس قىلغان، مېنىڭ دەۋرىمدە مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەنە ئاشۇ خۇلىپا راشىد ۋە سەلەپلەرنىڭكى زامانىغىچىلىك ئارىلىق ھەممىسى نېمە ئۇ جامائەت. مانا مۇشۇ جامائەتتىن بىر ئادەم بىر غېرىچ مىقدارى نېمە قىلسا، ئايرىلسا. قەيت دېگەن نېمە؟ مىقدار. يەنى بىر غېرىچ مىقدارى نېمە قىپتۇ؟ ئايرىلىپتۇ. بۇ يەردە ما ھېسسىي، ئايرىلغاننىڭ نېمە؟ مەنىۋى. شۇنى ئوخشىتىۋاتىدۇ. يەنى ئاشۇنداق كىچىككىنە، يا ئومۇميۈزلۈك ئەمەس. بوپتۇ، مەن جامائەت، مەن كىرمەيمەن، مېنىڭ كېپىم ئوخشىمايدۇ، مۇنداق قىلىپ قويدى دېگەن گەپ ئەمدى. شۇنى مەن ئايرىلىپ كېتەي دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر جەزمەن سالغان بولىدۇ ئۇ ئادەم. ئىسلامنىڭكى ئاغامچىسىنى ئۆزىنىڭ گەدىنىدىن نېمە قىلىدۇ؟ سېلىۋاتقان بولىدۇ. ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ ئادەم چىگىپ تۇرىدىغان، جامائەت چىگىپ تۇرغان نەرسە نېمە؟ ئىسلام. ئىسلام جامائەت بىرلەشتۈرۈپ چىگىدۇ، بىرلەشتۈرىدۇ. بۇ نەرسىنى ئاپىرىپ، ئۇ ئادەم شۇنداق تارتىپ كەتكەندىن كېيىن، ئاغزىدىن، بوينىدىكى ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۇ ئادەم سېلىۋاتقان بولىدۇ. ئۇ ئىسلامدىن چىقىۋەتتى دېگەن گەپ ئەمدى. مۇنداقچە. لېكىن شۇكى يانغاي ئۇ ئادەم، ئاش بۆلۈنۈپ كېتىش، چىقىپ كېتىش دېگەن گەپنى يانغاي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىسلامنىڭكى يەنە مانا بۇ ئاغامچىسى ئۇ ئادەمنىڭ بوينىغا كىرىپ، ئاندىن كېيىن بىرلەشتۈرۈشتىن ئىبارەت بولغان ئاغامچىدەك، مانا ئۇژۇل تاشتەك نەرسىگىچۇ ئاندىن يېنىپچۇ كېلىدۇ دەيدۇ. بىر ئادەمنىڭكى قىچىسا ئۇ ئادەمنى، بىر ئادەمنىڭ قىچىسا ئۇ ئادەم باشقا ئادەملەرنى نېمە قىچىرىپتۇ؟ جاھىلىيەتنىڭكى جاھىلغا مەنسۇپ بولغان، مانا نادانلىق، مانا بىر نەرسە بىلمەيدىغان، مانا شۇ ئەقىدە، مەزھەپ، مانا ئاشۇلارنىڭكى داۋاسىغا. ئۇلارنىڭ داۋاسى نېمە؟ كۇپۇرنىڭكى داۋاسى، ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسى. ھازىرقى دەۋردە دەيلى. مەسىلەن، ئۇ ئىدېئولوگىيە، مەسىلەن، كاپىتال ياكى سوتسىيال يا ئىلمانىي ۋە ھاكازا. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئەخلاقى. مانا داۋانىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەخلاقى، ماڭىدىغان يۈرۈش تۇرۇشى، ئۆزىنىڭ قىلىقلىرى. مانا شۇ قىلىققا بىر ئادەم، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، يەنە بىر مۇسۇلمانلارنى، ۋاي كاپىرنىڭكى ئاشۇ ئىدېئولوگىيەسى ياخشى ئىكەن، ئا كىيىمى ياخشى ئىكەن، ما نەرسە ياخشى ئىكەن دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىچىغان بولسا، مەن شۇنى دەۋەت قىلىپ ئاشۇنداق قىپتۇ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دوزاخنىڭكى نېمىسى بولىدۇ؟ مانا ئوتۇنى بولىدۇ. دوزاخنىڭكى تېشى بولىدۇ. جۇسيەتۇن دەيدۇ، جۇسيە دېگەن تاش. يەنى بىر تاشلىۋېتىلغان بىر خىل نېمە دېگەن گەپ. يەنى بۇ تاش توپىدىن مۇنداق دۆۋە دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دوزاخنىڭكى بىر توپلانغان بىر تاش بار، ئۇ يەردە ھەر خىل تاش، مۇشۇنداق دۆۋە دۆۋە. شۇنىڭكى قاتارىدا بولىدۇ بۇ ئادەم. دەيدۇ، ئادەتتىكى كىشى ئەمەس. بولۇپمۇ ھازىرقى مىسىرنىڭكى داۋا مەسىلىسىگە، مانا تۈركىستاننى ئازاد قىلىمىز دەۋاتقان ئاشۇ ئېقىمدىكى كىشىلەر بۇنداق مەسىلىگە دىققەت قىلىش كېرەك. شۇ داۋانى نېمىگە ئاساسەن، قەيەرگە نېمە قىلىپ شۇ يەرگە قىچىرىۋاتىدۇ. بۇ بەك مۇھىم. ۋە گەرچەندىكى ئۇ ئادەم روزا تۇتسىمۇ، ناماز ئوقۇسىمۇ، ۋە يەنە شۇ ئادەم مەن مۇسۇلمان دېۋالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دوزاخنىڭكى بىر دۆۋىسىنىڭكى قاتارىدىكى بىر تاشنىڭ ئىچىدە بولىدۇ بۇ ئادەم، دەيدۇ. بۇ سىياسىي مەسىلە. شۇڭا سىياسىي مەسىلىنىڭكى ئۆزىدە قەتئىي ئېنىق بولۇش كېرەك. بىزنىڭ داۋايىمىز نېمە؟ توغرا، بىز ئۇيغۇر ھازىر ئېزىلدۇق. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزنىڭ داۋامىز ئۇيغۇر ئېزىلدۇق دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا ئىسلام دىنىمىزنى قايرىپ قويۇپ، ئۇنىڭكى ئاساسى بولغان دېموكراتىيە ياكى مىللەتچىلىك، ۋەتەنچىلىك بىۋاسىتە ئۇنداق قىلمايمىز. ئۇ بولمايدۇ. بىز نېمىنى ئاساس قىلىمىز؟ يەنە ئاشۇ خىتاي بېسىۋالغاندىكى دىنىمىزنى ۋەيران قىلىۋەتتى. دىننى ۋەيران قىلىۋەتتى، ۋەتەن ھەممىنى قىلىۋەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بىز ئىسلام دىنىمىزنى ئاساس قىلىمىز. مانا بۇ ئىسلامىي جۇمھۇرىيەت سابىت داۋۇت قۇرۇپ قويغان، قۇرغان ئاش دۆلەتنىڭ ئاساسىنى تىكلەيمىز دېگەندىن كېيىن بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭ ئىچىدە ھەم بۇ يەردە تىكلىمەيمىز، ۋەتەن كېرەك. باشقا ئادەم بىلەن، باشقا مىللەتلەر تىكلىمەيمىز، بىز ئۇيغۇر كېرەك. بۇ مىللەت بولىدۇ. بۇ كۈنىمۇ مۇشتاق ماڭىدىغان گەپ. بىزنىڭكى ئىدېئولوگىيەمىز، بىزنىڭكى ئاساس نىشان مەقسىتىمىزچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇ داۋادا ئەگەر ئەمەلگە ئاشمىسىمۇ، مۇشۇ چۈشەنچە، مۇشۇ ئېتىقاد، مۇشۇ كۆز قاراشتا ئۆلۈپ كەتسەك، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرا يولنىڭ ئۆلۈپ كېتىمىز. ئەگەر مۇشۇ يولدا جاپا تارتىپ، مانا ئاشۇنداق كۈرەش قىلىپ، ئاشۇنداق ئۇرۇشۇپ، جىھاد قىلىپ ئۆلسەك، شېھىت بولىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا يولدىچۇ؟ پەقەت مۇشۇ دۇنيادا قېلىپ قالغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرەتكە بارغان ۋاقتى چاتاق. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تىرمىزى رىۋايەت قىلدى. زەيد ئىبنى زىياد ئىبنى كۇسەيبىل ئەدەۋى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ زىياد. بىر قېتىم مەن ئەبى بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىرگە ئىدىم. مانا ئىبنى ئامىرنىڭكى مىنبىرىنىڭكى تەكتىدە. ۋاھالۇكى بۇ ئىبنى ئامىر دېگەن ئادەم خۇتبە ئوقۇۋاتتى. قارىغان چاغدا جۈمە كۈنى ئىكەن، بۇ ئىبنى ئامىر دېگەن شۇ ھېلىقى كۇپىنىڭكى بىر ۋالىيسى ئوخشايدۇ ئەمدى، ئەمىرى. ئەمدى بۇ ئادەم نېمە قىلىۋېتىپتۇ؟ خۇتبە ئوقۇۋېتىپتۇ. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭكى ئۈستىدە باردۇر بىر كىيىملەركى نېپىز. نېپىز بىر كىيىم كىيگەن ھالەتتە ئاشۇنداق خۇتبىنىڭكى مىنبەرنىڭ ئۈستىدە خۇتبە ئوقۇپتۇ. خۇتبە ئوقۇغاندىن كېيىن دېدى ئەبۇ بىلال دېگەن ئادەم. شۇ ئەبۇ بىلالمۇ ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر ئەھلى ئىلمى كاتتا بىر ئادەمكەن. نېمە دەپتۇ بۇ ئادەم؟ قاراڭلار، بىزنىڭكى ئەمىرىمىزگە. ھالىتىكى كىيدى بۇ ئادەم، پاسىقلارنىڭ كىيىمىنى كىيىدۇ. كۆردۈڭمۇ ئەمىر بولغان ئادەم؟ بۇ پاسىق ئادەم كىيىدىغان كىيىمنى كىيىۋاتىدۇ، بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەپتۇ. ئەمدى دېمەك، ئىسلام دىنىمىزدا ئۆرەت جايلىرىنى يېپىش، بۇ پەرز. بۇ دىنىي مەسىلە. بۇ دىنىي مەسىلە بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى ئۆزىنىڭكى، ئۇنىڭدىكى مەسىلىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مىللىي ئۆرپ-ئادەت، مانا، نېمە قىلىدىغان، تارىختا بۇ يەر شۇ جۇغراپىيەلىك ئورۇندا ياشاپ كەلگەن، شۇنىڭكى، شۇ ھاۋا كىلىماتقا ئاساسەن بىر كىيىم ئىجاد قىلىنىدۇ، بىر مىللەتنىڭ. شۇ ئۆزىنىڭ مىللىي كىيىمى. شۇنىڭدەك شۇ مىللىي كىيىمىدىن بولغان باشقا ۋە مانا ئۆرەت جاينى ياپقاندىن باشقا، يەنە ئۆرەت جايغا مانا ئالاھىدە يېپىشقا دىققەت قىلىش كېرەك. شۇنىڭدەك ئۇنىڭدا نېپىز، مۇنداق ئەر-ئايالنىڭ كىيىمى ئايرىم بولۇشى كېرەك. مانا بۇ بىر نېمە، ئۇ دىنىي مەسىلە. ئانداق بولغاندىكىن پاسىقلارنىڭكى ۋە مانا ئەمىرلەرنىڭكى شۇنىڭدەك باشقىلارنى ئايرىپ تۇرىدىغان بىر نېمىلەر باركەن، كىيىملەرچۇ بوپتىكەن. بۇ نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. مانا ھازىر ھەممە ئادەم ھازىر ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ. مەسىلەن، ئەسكەرنىڭكى باشقا، ساقچىنىڭكى باشقا، مەسىلەن، سوتچىنىڭكى باشقا، باج ئىدارىسىنىڭ ئادەملىرىنىڭ باشقا كىيىملىرى، مەسىلەن، ئاشپەزنىڭكى باشقا، ھەر، مەسىلەن، ئىدارە، زاۋۇتنىڭكى ئاشۇنداق كىيىملىرىمۇ ئۆز ئالدىغا بولۇپ كەتتى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بىر پاسىقلارنىڭكى كىيىمى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە نېمە، قانداق كىيىم كىيىپتىكەن دېسە، ئۆلىمادىن دېيىشىچە، بۇ ئادەمنىڭكى ئۆزى يىپەك كىيىمنى كىيگەن دەپ، بەزىلەر ياق، ئۇنداق ئەمەس. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ناچار ئادەملەرنىڭ كىيىدىغان بىر خىل كىيىمى باركەن. شۇ كىيىمنى ئۇ ئادەم ئەمدى، ما جۈمە ئوقۇغاندىن كېيىن سەل چىرايلىق كىيىم كىيىپ، مۇنداق مويسىپەت بولۇپ، ھەيۋەتلىك بولۇش كېرەك. ھە، بۇنى كىيمەپتىكەن. دېگەندىكىن ئەبۇ بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئۇسكۇت دېدى. شۇكتۇ دەپتۇ ئەمدى. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا؟ ئاڭلىدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى خارلىسا ئاللاغا، ئاللانىڭكى پادىشاھسىنى، زېمىندىكى ئاللانىڭكى پادىشاھسىنى مانا خارلىغان بولسا، ئۇ كىشىگە ئاللا، ئۇ كىشىنى ئاللا نېمە قىلىدۇ؟ خار قىلىدۇ. ئەمدى بۇ بىزنىڭكى ئاللا تائالانىڭكى مۇشۇ يەر شارىدىكى بىزگە قىلغان نېمىسى ئۇ پادىشاھسى. ئاللاغا مەنسۇپ بولغان پادىشاھ، ئاللانىڭ پادىشاھسى دېگەن باشقىسى، ئاللانىڭ پادىشاھسى ئەمەس دېمەكچى ئەمەس. ئاللاغا مەنسۇپ بولغان، يەنى ئاللا دەيدىغان، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى ئاساس قىلىدىغان، قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، ئىسلام دىنىمىزنىڭكى ئىدېئولوگىيەسىنى ئاساس قىلىدىغان بىر ئادەم. بۇ نېمە ئۇ ئاللاغا مەنسۇپ ئەنە؟ بۇنى قىلمايدىغان ئادەمچۇ ئاللاغا مەنسۇپ بولمىغان نېمە ئۇ؟ پادىشاھ بولىدۇ، باشلىق بولىدۇ. سەن بۇنىچۇ ئۇنداق دېمە. پاسىقنى كىيمىدى دېگەن كىچىككىنە بىر گەپتە ئەمدى. بۇ گەپنىمۇ دېمە. ئەگەر مۇشۇنى قىلساڭ، ئا ئادەم خارلىغان بولۇپ قالىسەن. چۈنكى بىزگە ۋەكىللىك قىلىدۇ ئادەم. ئا ئادەمنى شۇ خارلىغاننىڭ ئۆزى ئۆزەڭ خارلىغانلىق قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەگەر ئاشۇنداق قىلىپ قالساڭ، سېنىمۇ ئاللا تائالا خارلاپ قويۇپ، ئاندىن خەق سېنى تىللاپ مۇشۇنداق قىلغان بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مەسئۇلى پادىشاھ بولسا، ئاشۇنداق بىر ئارقىدا كىچىككىنە بىر يا ئىشلار بولۇپ كەپتۇ، يا مۇنداق بولۇپ كەپتۇ، ياكى مۇنداق، ئۇ چاغدا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئارقىدا قەتئىي گەپ قىلىشقا بولمايدۇ دېمەكچى ئەمدى. ئەگەر دەك گەپ قىلغۇسى كېلىپ كەتسە، ئايرىم بىر يەردە نەسىھەت شەكلىدە ئاندىن قىلسا بولىدۇ. ناۋاس ئىبن سەمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ناۋاس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تائەتە لىمەخلۇقىن فى مەئسىيەتى خالىق. مانا بۇ ئۇسۇل. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى. يوق بويسۇنۇش بىر مەخلۇق ئۈچۈن. ئاللادىن باشقا بىر مەخلۇق ئۈچۈن، ئاللاغا ئاسىي بولىدىغان ئىشتا بىر مەخلۇق ئۈچۈن، مەخلۇقنىڭ مەنپەئەتىنى دەپ مەخلۇق ئۈچۈن بويسۇنىدىغان ئىش يوق، يوق بىر مۇئمىن مۇسۇلماننى. دەيدۇ بۇ ئۇسۇل. بۇ مەيلى پادىشاھ بولسۇن، مەيلى بىر ئىدارىنىڭ باشلىقى بولسۇن، ياكى ئەسكەر قوماندان بولسۇن، يا ئەر بولسۇن دەيدۇ. مانا بۇ ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇ ئايالىنى ياكى ئەسكىرىنى ياكى پۇقراسىنى ئۆزىنى، مانا ئىسلام دىنىمىزدا ھارام دەپ ئوچۇق بەكىتىلگەن ھەر قانداق ئىشقا بۇيرۇيدىكەن، ئۇنىڭغا قارىتا ئايال كىشى ئېرىگە، «ۋاي، مەن بۇيرۇقنى ئىجرا قىلىمەن» دېيىشكە بولمايدۇ. بۇ ھارام. ئەگەر ئۇ ئايال ئۆز ئىختىيارىدا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇمۇ گۇناھكار بولىدۇ. ئەگەر ئۇ ئايال ئاشۇنىڭغا قارشى مېنىڭ تۇرۇپ، ئۇنى قىلمايمەن دېسە، ئۇنىڭ ساۋاب بولىدۇ. مەجبۇر قىلغۇزغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئۆزى گۇناھ ئەرگە بولىدۇ. بۇ مەجبۇرلاش نېمىسىنىڭكى دەۋرى شۇ. مەسىلەن، بولۇپمۇ ئاياللار مەسىلىسىنىڭكى ئەر-ئايال داۋچىلىق نېمىدە بار. مەسىلەن، ئايال كىشىنىڭكى، مەسىلەن، ئادەت كۆرۈپ قالغان ياكى مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەجبۇرلاپ يا خاتا ئىشقا، جىنسىي مۇناسىۋەت ئىشتا ئاشتاق قىلىدىغان ئىشلار بار. ئەگەر ئاياللار ئوبدان بولسا، ئۇ چاغدا ئۇنىمىسا، ئۇ چاغدا ساۋاب. مەن بۇ يەردە مېنىڭ ئېرىمكەن، مېنى ئېپتىكەن دەپ ئۇنداق قىلسا بولمايدۇ. ئۇ ئەر-ئاياللىق ئىشنىڭكى ئۆزىدىمۇ نېمە بار، ئۆتكەندە ھەدىسىمىز دېگەندەك يولى بار. نىسائۇكۇم ھەرسۇل لەكۇم پەئتۇ ھەرسەكۇم. ئايال كىشى دېگەن سىلىنىڭكى زىرائەتكار. زىرائەت دېگەن نېمە؟ تېرىيمەن دەپ يەرنى ئالىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگە كېلىش كېرەك. ئۇ باشقا يەرگە كىرىش ھەم ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىمىزدا كىرىش نېمە؟ ئۇ ھارام. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، دۆلەتنىڭ باشچىسى بوپتۇ ياكى ئىدارىنىڭ باشلىقى بوپتۇ، ئۇ چاغدا بولمايدۇ. بۇ ئۇسۇل. مانا مۇشۇنى جىق بىز ئوقۇپ چۈشىنىۋالساق، زېھنىمىزدە ساقلىۋالساق، جىق ئىشقا ناھايىتى جىق پايدىسى بار. جىق ئىشنى ھەل قىلىۋاتىدۇ بۇ. ئەمما ئۇششاق بىر ئىختىلاپىي بولغان بىر مەسىلىلەر بار. بۇ يەنە ھالال ھارامنى ئەمەس، پەرئىي ئەھكام تەرىپىدىكى بولغان. مەسىلەن، ما ئۆلىمالار مانداق دەپتۇ، ئانداق دەپتۇ، مانداق دەپتۇ، بۇ پىكرى. يەنى ھەدىس قۇرئاننى ئاساس قىلغان. يەنى پىكرىدىكى ئاساس بىر ئوخشىماس مەسىلە. ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. قۇرئان ھەدىستە ئوپئوچۇق مانداق قىلسا ھارام بولىدۇ دېگەن، قىلساڭ بولمايدۇ دېگەن كەسكىن ھاراملىق بەكىتىلگەن ھۆكۈملەر بار. مانا بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىن ئەمىرى ئەشەرەتىن ئىللا يۇئتا بىھى يەۋمەل قىيامەتى مەغلۇلەن دەيدۇ. يوق، يەنى 10 ئادەمنىڭكى بىر ئەمىرىدىن بولغان، ئەڭ ئاز 10 ئادەمنىڭ بىر ئەمىرى بوپتۇ دەيلى. چوڭلۇقى زادى بار. 10 ئادەم چاغلىق بىر كىشىلەرنىڭكى بىر ئەمىرىدىن يوق ئەڭ تۆۋەن. مېگەرلا بوپ قالسا كەلتۈرىدۇ شۇ كىشىنى قىيامەت كۈنى مەغلۇل بولغان ھالەتتە كەلتۈرىدۇ. كىشەنلەنگەن ھالەتتە. ئۇ ئادەتتىكى كىشى ئەمەس، بايا مەن دۇنيادا مەن ئادەم باشلىق قىلىۋالدىم، ۋاي ئانداق قىلىۋالدىم دەپ ئۇنداق ئادەتتىكى ئۇنداق بىر ئىش ئەمەس. ئەڭ ئاز، ئەڭ ئاز 10 كىشىگە بىر ئادەم ئەمىر بولغان بولسا، شۇنى قىيامەت كۈنى كىشەنلىنىپ، پۇت-قولىغا كىشەن، كويزا سېلىنىپ، ئاشۇنداق مەيدانغا شۇ ئەكېلىدۇ دەيدۇ. مۇشۇنداق قىلىنىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن 10دىن جىق ئادەمگىچۇ 100، 1000، 10 مىڭ، 1 مىليون، 10 مىليون، 100 مىليون، ئاشۇنداق ئادەمگىچۇ. ئۇنىڭ ئەمرى بولغان، ئۇنىڭ باشلىقى بولغان ئادەمچۇ جەزمەن كېلىدۇ. بۇ ھەقىقەت. ئەمدى ھەتتاكى يەپۇككۇ ئەنھۇل ئەدلۇ. مانا ھەتتاكى ئاجراشتۇرىدۇ. مانا شۇ ئادەمدىن، ئۇ ئادەمنىڭكى ما دۇنيادا قىلغان ئادالىتى ئۇ ئادەمنى كىشىنى نېمە قىلىدۇ؟ ئاجراشتۇرۇۋاتىدۇ. مەپئۇل يەردە نېمە؟ مەھزۇپ. ئۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئادالەت ئىشلىرىدىكى ئۆزى، مانا باشلىق قىپتۇ، ئادىل قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلغان ئادالىتىنىڭ ئۆزى، مانا كىشەننىڭكى ئۆزىنى ھەممىنى يېشىۋاتىدىغان گەپ. كىشەنسىز كېلىدۇ دېگەن گەپ. ياكى بولمايدۇ، مانا ھالاك قىلىۋاتىدۇ. شۇ ئادەمنى، مانا شۇ ئادەمنى، شۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان نېمىسى زۇلمى. ھەقسىز ئىشلىرى. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ھالاك قىلىپ، ئاندىن كېيىن كىشەنلەپ ئاپىرىدۇ، دوزاخقا سالىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئادەتتە ھېلىقى مەن باشلىق قىلىۋالدىم، نېمە قىلىۋالدىم، ئۇنداقچۇ، ئۇنداق ئاددىي ئىشچۇ ئىش ئەمەس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاي ئەمىرلەرگە، يەنى ئەمىر دەپ كەلسە، كۆپىنچە مۇشۇ كىتابلاردا مانا ئەسكەرنىڭكى قومانداننىڭكى ئۆزىنى ئەمىر دەيدۇ. ئەمىر. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، ئەسكەر شۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت ۋە جەمئىيەتنى ئەسكەر باشقۇراتتى. ھازىر قانداق بولىدۇ؟ ئەسكەر باشقا، مانا ئەسكەرنى ھېلىقى باشقۇرۇش ھاكىمىيەتتىن ئايرىپ، ئايرىم بىر ھالەتكە ئەكەلدى. ھاكىمىيەتكە ئارىلاشتۇرمايدىغان بولدى. چۈنكى ئەسكەر دېگەن نېمە ئۇ؟ بۇ ئاشۇ ھېلىقى نېمە ئوخشايدۇ، ئەنە ئاشۇ قوچاققا ئوخشايدىغان، ئاشۇ كۇنۇپكىنى باسقان ئارقا-ئارقىغا قالماي ۋارتتىدە بېسىپلا ئۇ ئىشنى قىلىۋېرىدىغان گەپ. ئۇ بۇيرۇق شۇنداق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن جەمئىيەت تەرەققىي قىلدۇرمايدۇ. ئۇ يەردە كىم كەلسە ئۆلتۈرىدۇ، نېمە قىلىدۇ. شۇڭا ئەسكەرنى ھاكىمىيەتكە ئارىلاشتۇرمايدۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇرۇنقى دەۋردە نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنچە مۇھىم نېمە بولمىغاندىكىن ئەسكەر باشقۇراتتى. ئەمدى ئەمىرلەرگە، يەنى بىر دۆلەتنىڭكى يا بىر، دەيلى، باشلىقى ياكى بىر ئەسكەرنىڭكى ئەمىرى يا بىر رايوننىڭكى ۋالىيسى بولغانلارغا ۋاي ھالى. ۋاي بەك ئېچىنىش، ۋاي دېگەن شۇ ئەمدى. ۋاي ئاللا، ئاللا. شۇنىڭدەك ۋەيلۇل لىلغۇرەفا. ۋاي شۇ ئەركلەرگە. يەنى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى جەمئىيەتتىكى كىشىلەرنىڭكى، ئۆزىنىڭ مەھەللىسى ياكى ئۆزىنىڭ قەبىلىسى كىشىلەرنىڭكى ئەھۋالىنى بىلىدىغان كىشى نېمە دەيدۇ ئۇنى؟ بىلىدىغان، تونۇيدىغان ئەرك دەيدۇ. ئۇنىڭكى جەمئىيىسى نېمە؟ غۇرەفا. يەنى ۋاي شۇ ھېلىقى بىر قەبىلىگە، بىر يەرگە مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئەھۋالىغا. ۋاي كىمگە؟ ئەمىنلەرگە. يەنى ئەمىن. يەنى ما ئادەم ئىشەنچلىك دەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىقتىساد، يېتىم بالىلارنىڭكى ئىشلىرى، شۇنىڭدەك مۇھىم، ھېچقانداق خىيانەت قىلمايدۇ بۇ ئادەم، بەك ئەمىن ئادەم دەپ قويۇلغان ئادەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنىڭدا؟ ئەمىن دەيدۇ، ئۇنىڭ جەمئىيىسى نېمە؟ ئۇمانا. ئاندىن ئۇنىڭكى مۇشۇ ئىشەنچلىك دەپ قارىغان ئادەمنىڭ ۋاي ئەھۋالى. بەك ئېچىنىشلىق، خەتەر دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن ئارزۇ قىلىدۇ بىر مۇنچە قەۋم قىيامەت كۈنى. شۇنىكى جەزمەن، مانا بۇلارنىڭكى نېمىسى، پېشانىسى چىگىلىكتۇر نېمىگە؟ سۈرەيياغا. سۈرەيياغا، يەنى ئۆرۈك يۇلتۇز دەيمىزما، يا شەرق تەرەپتە چىقىدىغان بىزنىڭكى رايونلىرىمىز چىقىدىغۇ، مۇنداق، يەنى ئۆزىنىڭكى سېپىدەك ئاشۇنداق جۇغلىشىپ چىققان يۇلتۇزنىڭ ئىسمى نېمە دەيدۇ؟ سۈرەييا دەيدۇ. يەنى سۈرەييا، سەرا دېگەن تۇدى دېگەن گەپ، يەنى توپا نېمە قىلغان. ئاندىن ئۇنىڭكى شۇ سۈرەيياغا نېمە قىلغۇچى، چىگىلگۈچىدۇر. ھالىتىكى مانا جىرىڭلايدۇ، ھەرىكەت قىلىدۇ. بۇلار ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. يەنى شۇنىڭكى جەزمەن ئۇلار مانا ۋالىي قىلىنمىسا، ئىگە قىلىنسا بىر ئەمەلگە، بىر ھوقۇققا. مانا مۇشۇنى نېمە قىلىپ كېتىدۇ، بۇلار ئارزۇچى قىلىپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى ما دۇنيادىكى ئەمىر، شۇنداق ئىقتىسادقا مەسئۇل بولغان ئىش، قەبىلىنىڭ باشلىقى، يەنى ئىشقىلىپ ھەر قانداق بىر مەسئۇل بولغان كىشىنىڭ ئەھۋالى خەتەر بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەم مۇشۇنداق خەتەر ئەھۋالنى كۆرۈپ نېمە دەيدۇ؟ مېنىڭكى ئەھۋالىم مۇشۇنداق دۇنيادا، ۋاي پادىشاھ بوپتىمەن، باشلىق بوپتىمەن، رەئىس بوپتىمەن دەپ ھۆرمەت، ئابرۇيغا شۇنداق بېرىپ، ئاشۇنداق قىلىپ، مېنىڭ ئەھۋالىم مۇشۇنداق بولۇپ قالدى. ئەمدى مېنىڭ ئەھۋالىم مۇشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن مەن مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇنداق بولمايلا، مېنىڭ بوينۇمنى ئاشۇ نېمىگە ئېسىپ، ئاشۇ سۈرەيياغا ئېسىپ، ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا مۇشۇنداق ھەرىكەت قىلىدىغان بولۇپ، مەن ھېچقانداق بىر ئادەمگە باشلىق بولمايدىغان مۇشۇنداق بىر ئادەم ھالىم بولۇپ كەتكەن بولسا نېمە بولاتتى؟ شۇنداق بولۇپ كەتسەم بولماسمىتى؟ ۋاللاھى بىللاھى دەپ، مەن مۇشۇنداق پۇشمانچىلىق قىلىپ كېتىدۇ، ئارزۇ قىلىپ كېتىدۇ. ئەمما ئۇ ئارزۇ ئۇ دۇنياغا بارغان ۋاقىت نېمە قىلمايدۇ؟ ئەمەلگە ئاشمايدۇ. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە، شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. ئىمام ئەھمەدنىڭ يەنە بىر رىۋايىتىدە بار. شۇنىكى جەزمەن بۇلارنىڭكى ئۆرۈلگەن چاچلىرى بولغان بولسا، ئېسىلغۇچى بولغان بولسا سۈرەيياغا. ئۆرۈك يۇلتۇزغا، ئۆرۈك يۇلتۇز دەيمىزغۇ. مانا ئاشۇ يۇلتۇزغا نېمە بولسا ئېسىلسا، ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، مەن ئابرۇيۇم شۇنداق ئۆرلەپ، ئاسماندەك، ئاشۇ ئايدەك ئاشۇنداق بولۇپ كەتكەندىن كۆرە، مېنىڭكى چېچىمنى ئاپىرىپ، ئۆرۈك يەنى ئۆركەي ئايغا، مانا ئاشۇ يەرگە يۇلتۇزغا ئاپىرىپ ئاشۇنداق ئېسىپ قويغان بولسا، ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، ئايەرگە، مايەرگە تۇرغان بولسام، مەن ھېچقانداق بىر ھوقۇققا مەن ئىگە بولغۇچى بولمىغان بولسام، دەپ كېتىدۇ، دەپ مۇشۇنداق شۇ رىۋايەت بار. ئاينى بىر رىۋايەتكە، ئەمما مەزمۇن جەھەتتە ئوخشايدۇ. يەنى دېمەك، بۇ يەنى باشلىق بولدۇم، ئەمىر بولدۇم دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇنچىۋالا ئاسان بىر گەپچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئۆتكەندە دېدۇق، مۇشۇنداق ھەدىسلارنىڭكى سەۋەبىدىن مۇشۇ ئەھلى ئىلمى بولغان، مانا مۇجتەھىد، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ھاكىمىيەتتىن يىراقلاپ كېتىشنىڭ سەۋەبى شۇ. بۇ قورقىدۇ. قورققاندىن كېيىن ئۇ يەرگە كەلمەيدۇ. ئەسلى، مانا باشتا دېگىنىمىزدەك، ئىسلام ھاكىمىيىتىدە ھېچقانداق ۋاقىتتا دىننى، ھاكىمىيەتنى ئايرىيدىغان، ما دىنىي ئادەم، ما يا دىننىڭ ئىشىنى باشقۇرسۇن. مەن ما ئادەمچۇ، قازى ئادەم دېگەن ئىش يوق. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق بولغان بولسا، خۇلەپا راشىد قانداق بولغان بولسا، ئەينەن شۇنداق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت باشقا، دىن باشقا، ھاكىمىيەت باشقا، دىن باشقا بولمايدۇ. ئىسلام بىلەن مانا ھاكىمىيەت چەمبەرچاس باغلانغان. بۇنىڭدا ھېچقانداق ئايرىپ قاراشقا بولمايدۇ. قانداقكى بىزنىڭكى شەخسىي ئىبادىتىمىز ئۆزىمىزدە ئوخشاش بولغاندەك، يۇغۇرۇلۇپ كەتكەندەك، مانا ئىسلام دىنىمىز، ھاكىمىيەت، سىياسەت، ھەممە تەرەپتىن ئىجتىمائىي پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى يۇغۇرۇلۇپ كەتكەن، ئايرىشقا بولمايدۇ. ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ھەم ئەھلى بولىدۇ، ھەم قوماندان بولىدۇ، ھەم ئۇنىڭكى ئىقتىساد، ھەم پەتىۋا بېرەلەيدىغان، ھەم قازى بولىدىغان ئادەم بولىدۇ. بۇ دىننى ھارىپ، دىنىي ئىشلار باشقارمىسى، دىنىي ئىشلار كومىتېتى يا دىنىي مىنىستىر ياكى ۋە ئەۋقاپ دەيدىغان ئىش يوق. بۇنى ھاكىمىيەتتىن ئايرىۋاتقاننىڭ ئۆزى شۇ نېمە بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلمانىي بولغان بولىدۇ. ئىلمانىي. ھازىر قايسى دۆلەت ئۇنداق قىلمىغان؟ مەن مۇسۇلمان دەۋاتقان دۆلەت ھەممىسى شۇنداق قىلىقلىق. سەئۇدىدە بۇ دىنىي ئىشلار باشقارمىسى باشقا، ئەۋقاپ. ھەممە يەردە شۇنداق. ئىلمانىي. شۇڭا مۇشۇنداق ھەدىسلەر بولغاندىن كېيىن، شۇ ئەھلى ئىلمى ھالال ھارامنى بىلگەندىن كېيىن، شۇ ھاكىمىيەتكە يېقىن كەلگىلى ئۇنىماي. شۇنىڭ بىلەن بۇ ھاكىمىيەتنى باشقۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنىڭكى ئۆزى، مانا بۇ ئىسلام دىنى ۋەكىللىك قىلىدىغان ئىسلام دىنىنىڭكى كىشىلىرىنىڭ ئۆزىدىن چىقىپ كەتتى. ھازىر ئەمدى چىقىپ كەتكەن قانداق ھالەت قالدى؟ دىننى ئىجرا قىلالماي، ھېچ تەبلىغ قىلسىمۇ ئاڭلىمايۋاتقان، مەسچىتتە ھەر تەبلىغنى قىلىۋاتىدۇ. رادىيودا، تېلېۋىزوردا يېزىپ، ئايرىم-ئايرىم مەسچىتتە، ھەتتا ھەر توپلا-توپلىدا ئاشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ناھايىتى شۇنداق قىلىۋاتىدۇ. كېچىمۇ كۈندۈز خالىس ئاشۇنداق قىلغان نەچچە مىڭ دانە نېمىلەر بار. تەبلىغ ئاشۇنداق كىشىلەرچۇ بار. شۇنداق تۇرغۇ جەمئىيەت مۇشۇ ھالەتكە كەلدى. ئەمدى قالغان مىللەتلەرغۇ مەيلى. ئەمدى ئەرەبچە بىلمەيدىغان مىللەتلەر دەيلى. بۇ ئەرەب مىللىتىنىڭ ئۆزىگە قاراپ باقىلى. ئۇلار بىلەن قالغان يەرنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق ئاجايىپ پەرق بار. ئۇلارنىڭكى تىلى قۇرئان. تىلى نېمە؟ ھەدىس. مانا شۇنداق بىلىدۇ. ئۇلارنىڭ ئىچىدە قىلىۋاتقان تەبلىغ شۇنداق كاتتا، مەسچىت، مەسچىتتە. ئۇنى قانال، قانالىدا، ۋاتساپ، تېلېگرام، مۇشۇ فەيسبۇك دېگەندەك. شۇنىڭدا تېلېۋىزور ۋە ئۇنىڭدا رادىيو كېچىمۇ كۈندۈز يېزىۋاتىدۇ، دەۋاتىدۇ. شۇنداق تۇرۇپ بىچارە مۇسۇلمان ئەھۋالى شۇ. شۇ ھاكىمىيەت بىلەن باشقۇرسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىر ياخشى تەرەپ، ھەمىشە ياخشى گەپ ئاقمايدۇ ئەمدى. غالىب قەتتاندىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم، بىر ئادەم رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. دېدى بۇ دادىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىراپەت ھەقتۇر. ئىراپەت دېگەن نېمە؟ ئەرىپە يەئرىپۇ، ئۆرفەن، يەنى تونۇدى دېگەن گەپ. ئاۋياندىكى ئەرىپ شۇ. ئەرىپ دېگەن گەپ، يەنى شۇ ئادەم مەسئۇل بولغان قەبىلىدىكى كىشىلەرنىڭ ھەممە ئىشىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئانداق، ما مانداق، ئانا ئېرى ئۆلۈپ كەتتى، مانا يېتىم بالا، مانا ئەھۋالى قىيىنچىلىق بار، ما دەيدۇ، بۇنى دەيدۇ، ئەرىپ، يەنى تونۇيدىغان كىشى دېگەن گەپ. يەنى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىراپەت ھەق. يەنى ئاشۇنداق بىر مەلۇم بىر قەبىلە دەيدۇ، يا بىر يۇرت، بىر مەھەللىگە، بىر رايوننىڭ ئۆزىگە ئاشۇنداق ئىشنى قىلىپ مەسئۇل بولغان كىشىنىڭكى ئۇ يەردە تۇرۇشى بۇ ھەق، ئۇ بولمىسا بولمايدۇ. بۇ جەمئىيەت بولغاندىكىن. ۋەلا بۇددە لىنناسى مىن ئۇرەپا. شۇنىڭدەك يەنە ئادەملەر ئۈچۈن ئەرىپلەر لازىم. يەنى شۇ ئادەملەر ئۈچۈن ھەر بىر گۇرۇپ، ھەر بىر تارماق، ھەر بىر ئىدارە يەنىكى ئۆزىنىڭكى، مانا ئۇ ئىشلارنى بىلىدىغان، باشقۇرىدىغان بىر ئەرىپ لازىم. ئىدارە، ئىدارە، ئاشۇ كومىتېت، كومىتېت دەيدۇ. ھەر بىر يەرگە قەبىلە، قەبىلە، يۇرت، يۇرت، مەھەللە، مەھەللىگە ئاشۇنداق بىر نېمە لازىم. مانا ئۇ كىشىلەرنى تونۇيدىغان، ئۇ ئىشنىڭكى ئەمەل-پەمىنى بىلىدىغان، مانا مۇشۇنداق كىشىچۇ لازىم. لېكىن، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لېكىن ئۇرپالار دوزاختىدۇر، دەيدۇ. دىققەت قىلمىسىڭىز، ھە، سىز ما ياخشى خەقنى باشقۇرسام، باشقۇرۇۋالسام، ۋاي ياخشى ئىشكەن دەپ قالماڭ. دىققەت قىلىڭ، ئاخىرىدا دىققەت قىلمىسىڭىز، سىزنى نەگە ئاپىرىدۇ بۇ؟ دوزاخقا ئاپىرىدۇ. ئۇ چاغىڭىزدا ئاشۇ ئامانەت، گەدىنىڭىزگە ئامانەت توغرا بىر شەكىلدە ئادا قىلمىسىڭىز، ئادىل ئىش قىلمىسىڭىز، خەقنىڭ ھەققىنى، ئومۇمنىڭكى مال-مۈلكىنى يېۋالسىڭىز، مېنى قىلىۋالسىڭىز، ئۇنى ئۆتمىسىڭىز، زۇلۇم قىلسىڭىز، ئۇنىڭكى ئاخىرى نېمە بولىدۇ؟ دوزاخ بولىدۇ دەيدۇ. ھەدىسنىڭ مەزمۇنى شۇ. ئەمما زاھىرى نېمە؟ ئۇرپا دوزاختىدۇر دەيدۇ. ئەرەبلەر دوزاختا دېگەن، ئاشۇ ئادەملەر ھەممىسى دوزاختا دېگەن گەپ. لېكىن ئۇنداق ئەمەس. ئۇلار ھەممىسى ئەمەس، شۇنىڭغا رىئايە قىلمىغان كىشىلەر. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ كەئب، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئۇئىزۇكە بىللاھى مىن ئىمارەتى سۇپەھا» دەپتۇ پەيغەمبەر. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ ھېلىقى، نېمىدىن، مەككىدە، نېمىدە، كەئب، نېمە، شۇ، كۇپىدا ياشاپ، ئەڭ ئاخىرىدا ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن ساھابىنىڭ قاتارىدىن. بۇ ئادەم شۇنداق دەپتۇ. ئاشۇ يەردە ئۆلۈپ كەتتىمۇ يا باشقا يەردىمۇ؟ پەيغەمبەر ماڭا دېدى، «ئۇئىزۇكەللاھۇ، ئۇئىزۇكەللاھۇ، ئۇئىزۇكە بىللاھى مىن ئىمارەتى سۇپەھا.» مەن سېنى، مانا، سەپىھ ئادەملەرنىڭكى، مانا، ئەمىر بولۇشىدىن، باشلىق بولۇشىدىن مەن سېنى ئاللاغا نېمە قىلىمەن؟ بېقىندۇرىمەن. يەنى ئاللا تەرەپنىڭكى، ئاللا تائالا تەرەپكە نېمە قىلغىن؟ كەتكىن. يەنى ئاللا بۇنداق سەپىھ ئادەملەرنىڭكى، سەپىھ باش ئەمىرلەرنىڭكى، پادىشاھلارنىڭكى، مانا ئۇنىڭكى تەختىگە ھاكىمىيەت بولۇپ قېلىشتىن مەن سېنى ئاللادىن ساقلاشقا، مەن شۇ تەلەپ قىلىمەن. ئۇنداق بىر ئىش ئىلاھىم بولۇپ قالمىسۇن، ئاللا سېنى ساقلىسۇن، دەپتۇ. ئەمدى چۈنكى بۇ ئادەم ما گەپنى دېيىشى پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەر مەن بۇ ئادەمنىڭكى ئۇزۇن مۇددەت ئۆمۈر كۆرىدىغانلىقى، شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بىر ئىشلارنىڭكى بولىدىغانلىقى ئۇ چاغدا شۇ بىلگەن. بىلىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دېگەندىكىن دەپتۇ بۇ ئادەم، نېمە شۇ يا رەسۇلاللا؟ بۇ ھېلىقى ئىمارەت دېگەن يەنى باشلىق بولۇش دېدۇق. سۇپا دېگەن سەپىھ، ئەقىلسىز. يەنى ئەقىلسىز، يەنى ئەقىللىق ئەمەس، ھەق بىلەن ناھەقنى بىلەلمەيدىغان، ئاشۇنداق بىر كىشىلەرنىڭكى ئەمىر بولۇپ قېلىشتىن ئاللا سېنى شۇ ساقلىسۇن. سەن شۇ ۋاقىتتا ياشاپ قالىسەن دېگەن گەپ. دېگەندىكىن بۇ ئادەم دەپتۇ، بۇ نېمە دېگەن گەپ، بۇ سەپىھ كىشىلەرنىڭكى قانداق ئەقىلسىز ئادەم قانداق باشلىق بولىدۇ؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر مۇنچە ئۇمارلار بولىدۇكى، بىر مۇنچە ئۇمارا، يەنى باشلىقلار بولىدۇكى، يەنى دۆلەت باشلىقلىرى بولىدۇكى، ئۇلار بولىدۇ مەندىن كېيىن. مەن ئۆلۈپ كېتىمەن. مېنىڭكى دەۋرىمدىن كېيىن بىر مۇنچە ئەمىر ئۇمارالارچۇ ۋۇجۇدقا كېلىدۇ. مانا دەپ، بىر ئادەمكى كىرسە ئۇ ئادەم شۇ سەپىھ بولغان، يەنى ئەقىلسىز، ئەقىل تازا ئىشلىمەيدىغان، مانا ئاشۇنداق باشلىقلارنىڭ قېشىغا ئۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن ھاجىتى چۈشمىسىمۇ، مانا زۆرۈرەتسىزمۇ، ئۇ ئادەم مەن كىرىپ چىقار دەپ ياغلىمىچىلىق قىلىپ، ئاشۇنداق كىرگەن بولسا، كىرگەندىن كېيىن ئۇ ئادەم ئۇلارنىڭكى يالغان گەپلىرىگە تەستىق قىپتۇ. تەخسىكەشلىك قىلىپ دەيلى، مەسىلەن. ئەمما زۆرۈر بولغان بولسا، مەيلى، ئۇ يەردە ئىشنى ھەل قىلىدىغان نېمە بولسا كىرسە مەيلى. ئەمما زۆرۈرسىز، ئۇ يەردە تەخسىكەشلىك قىلىپ، ئاشۇنداق نېمە قىلىپ، مەن مۇشۇنداق پايدا ئالىمەن دەپ ئاشۇنداق كىرگەن بولسا، ۋە بۇ ئادەم بۇ پادىشاھلىققا، مانا شۇ ئەسكى، ناچار، ئاشۇ پادىشاھنىڭ ئۆزىگە ئۇلارنىڭ قىلغان زۇلمىغا نېمە قىپتۇ؟ ياردەم قىپتۇ. ھو، شۇنداق قىلىش كېرەك، مەن قىلىپ بېرىمەن، ئانداق قىلىپ بېرىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇلار مەندىن ئەمەس، مەنمۇ ئۇلاردىن ئەمەس. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ مانا ئاخىرىدا ھەرگىز مانا كېلەلمەيدۇ بۇلار. مانا ئاشۇ تەخسىكەشلىك قىلغان، ئاشۇنداق ھوي دەپ ئاشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى مېنىڭ قېشىمغا ھەۋز كەۋسەرگە نېمە قىلالمايدۇ؟ كېلەلمەيدۇ. مانا قىيامەتتە ئاللا تائالا پەيغەمبەرگە بەرگەن ھەۋز كەۋسەر بار. مانا بىر ئىچسە، ئاش قىيامەت جەننەتكە كىرگۈچىلىك ئادەم ئۇسسىمايدۇ. مانا مۇشۇ ھەۋز كەۋسەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا بەرگەن. مەن بۇنىڭغىچۇ كېلەلمەيمەن، كەلگۈزمەيمەن دەيدۇ. ۋە بىر ئادەمگە كىرمەپتۇ ئۇ ئادەم. مانا ئۇلارغا نېمە قىلماپتۇ؟ شۇنداق زالىم، ئاشۇنداق ئەقىلسىز باشلىقلارنىڭ قېشىغىچۇ كىرمەپتۇ. كىرمەپتۇ دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ھەم ئىش بولسا مەيلى، نېمە قىلسا. ئەمما مۇشۇ ئادەم زۇلۇم قىلىپ قالىدۇ، بۇ ئادەم ئوبدان ئەمەس دەپ ئۇنى ئارىلىقىنى ئۈزۈپ، ئاشۇنداق نېمە قىلماپتۇ؟ كىرمەپتۇ. ۋە ئۇ ئادەم ئۇلارنىڭكى يالغانچىلىقىنى تەستىقمۇ قىلماپتۇ. يۈرگۈزۈۋاتقان سىياسەت، ئۇ يالغان، كاززاپ نېمىسىگە، ۋاي بۇ خاتا دېگەنگە، ئۇنى ۋاي بولدى دېمەي تەستىقمۇ قىلماپتۇ. ۋە بۇ ئادەم ئۇلارغا، ئۇلارنىڭ زۇلۇمىغا ھەم ياردەم قىلىدىغان ئىشنىمۇ قىلماپتۇ. قىلمىغان بولسا، مەن ئاشۇ كىشىلەر مەندىندۇر، مەن ئۇلاردىندۇرمەن، دېدى. مانا ئۇلار كېلىدۇ، ئۇلار مېنىڭ قېشىمغا ھەۋزى كەۋسەرگىچۇ كېلىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى، دېمەك، مەن مۇشۇ ھەدىسنىڭكى يۈزىدىن بۇ ئادەملەر دەيدۇ، مۇشۇ ئۇمارا سۇپاھا دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ مۇشۇ ئادەمنىڭكى دەۋرىدە ئاشتاق بوپتىكەن. مەسىلەن، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلى يەزىد ۋە ئۇنىڭدىن باشقا مەرۋان ھەكەم دېگەنلەرنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن كىچىك بالىلىرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بوپتىكەن، ئۇلار ئەمىر پادىشاھ بوپتىكەن. شۇ چاغدا پادىشاھ بولۇپ، ئەنە ناھايىتى قاتتىق ئىش بولۇپ كەتتى ئەمدى. شۇنى دېمەكچى دەيدۇ. يەنى تۆۋەندە مەن ئۇ مەزمۇندا ھەم كېلىدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق بىر باشلىق، بىر مەسئۇل كىشىلەرنىڭكى ئۆزى پاسىق، ناچار، ئەقىلسىز بولسا، ئۇ يەرگە قەتئىي كىرمەسلىك كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە دەۋاتىدۇ، پاسىل تۇتۇشنى. سىز ئۇ يەرگە قىلىپ، ئۇ يەرگە يۈگۈرۈپ كىرىپ، ھو، ئارقىدا يۈرسىڭىز، ئۇ چاغدا ئۇ پاسىق نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ يەردە ئىلھام ئېلىپ، مېنىڭ توغرا ئىكەن دەپ تېخىمۇ زۇلۇم قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەرگە كەلمەسلىك كېرەك. ئۇنىڭ گېپىگە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى ياردەمچى قىلماسلىق كېرەك. مەيلى ماددىي، مەيلى ئۇ ئادەمنىڭكى سۆزىنى قوللاپ، ياكى ئۇ مەيداندا، يا ئۇ يەر بۇ يەردە تۇرۇپ، يا يىغىن بىر نەرسە ئۆتكەزسە، ئۇ يەرگە بېرىپ قىلماڭ دەۋاتىدۇ. ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ، دېدى. ئاقىۋەتتە، ۋاي، بىزنىڭكى باشلىقكەن دەپ ياغلىمىچىلىق قىلىپ، خاتا بولسىمۇ ھە دەپ ئاشتاق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئەھۋالىمىز ئۆلگەندىن كېيىن خەتەر بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن ئەمەس، مەن ئۇنىڭدىن ئەمەس، نېمە دېگەن گەپ ئەمدى ئۇ؟ زاھىرىي قارىغاندا مۇسۇلمان ئەمەس دېگەن گەپ بولىدۇ. لېكىن ئۇنداق ئەمەس. پاسىق ئۇ. يەنى مەن تۇتقان يولدا ماڭمىغان بولدى دېگەن گەپ. مەن تۇتقان يولچۇ ئۇنداق ئەمەستى. ئۇنىڭ ئەمما ئۇنىڭ قارشى خاتا ئىشنى قىلىپ قالدى، ئۇنىڭ جازاسى تارتىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تۇرسا ئۇ ئادەم چۆل جەزىرىدە. چۆل جەزىرىدە تۇرۇپتۇ. يەنى يېزىلاردا دەيلى. تۇرغان بولسا ئۇ ئادەم نېمە قىلىدۇ، قانداق بولىدۇ ئۇ ئادەم؟ جاپا بولىدۇ. جاپا قىلىدۇ دەيدۇ. مانا، بادىيە دېگەن شەھەردىن باشقا يەرنىڭكى ھەممىسىنى چۆل جەزىرە، ئاشۇ ھېلىقى دېھقانلار تۇرىدىغان يەر، ئۇنىڭدىن باشقا ئاشۇ چارۋىچى كىشىلەرنىڭكى تۇرىدىغان يەرنىڭكى ئۆزى نېمە ئۇ يەرنى بادىيە دېگەن نېمە ئۇ گەپ. مانا ئاشۇنداق قىلغان بولسا ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا جاپا. جاپا دېگەن نېمە؟ جاپا. جاپا قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى قەلبىنىڭ ئۆزى قېتىپ كېتىدۇ. قاتتىق قەلب. مانا ئۇ ئادەم ۋەھشىي، ناھايىتى ناچار، ھايۋانغا ئوخشاش. چۆل جەزىرە ياشىغاندىن كېيىن ھايۋان بىلەن ئارىلىشىپ، شۇنداق بولۇپ كېتىدىغان گەپ دەيدۇ. چۈنكى ئۇ ئادەم چۆل جەزىرىدە ئادەم يوق يەردە ئايرىم-ئايرىم ياشىغاندىن كېيىن بۇ ئادەم ئۇ يەردە تەبلىغنى ئاڭلىمايدۇ، ئەمرى مەرۇپنى ئاڭلىمايدۇ، ئۇقمايدۇ، بىلمەيدۇ. ئۇ ئادەمنىڭكى ياشىغان، چوڭ بولغان مۇھىت ئاشۇ ھايۋان بىلەن، ئاشۇ ۋار-جۇر، جار-جۇر بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، ئۇرۇشۇپ قىلغان بىر جەمئىيەتتە بولۇپ چوڭ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ خۇيىچۇ ئاشۇنداق چوڭ بولىدۇ. ۋە بىر ئادەمكى بۇ يەردىكى ئۆزىدە، ئەمدى بادىيە دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر دۇنيا كىچىكلەپ، ھازىر بادىيەمۇ قالمايۋاتىدىغۇ ئەمدى. ھەممىسى شەھەرلەشتى ئەمدى. يەنى مەسچىت بار، نېمە بار، ئەمرى مەرۇپنى ھەممىنى قىلىدىغان بىر يەرچۇ ئايلاندى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مانا بۇ. ئەمدى بىر ئادەم ئەگەشسە، ئۇ ئادەم نېمىگە ئارىلىشىپ، نېمە قىپتۇ؟ مانا ئوۋغا ئارىلىشىپتۇ. ئوۋغا، سايد دېگەن نېمە قىلىش؟ ئوۋلاشقا. يەنى ئۇ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا كىشىلەر يوق، چوڭ پادىشاھ يا بايلارنىڭكى ئۆزى بىز نېمىگە شىكارغا چىقتۇق دەپ، ئاشۇنداق جەرەننى ئوۋلىدۇق دەپ، ئاشۇنداق چىقىدىغان بىر ئىش بار. داۋاملىق ئۇ ئادەم ئاشۇنداق ئىشنى قىلسا، ئۇ قىلىشنى نېمە ئىش قىلىدۇ ئۇلار؟ كۆڭلىنى خوش قىلىش ئۈچۈن. لەھۋ لەھەب، ئويۇن تاماشا ئۈچۈن. ئاشۇنداق قىلىدىغان گەپ. بۇنى مەن قورسىقىمنى باقىمەن، ياكى بولمايدۇ، مەن ھالال كەسىپچۇ، ئانى تۇتۇپ، گۆش يەپ، مەن ھالال نەرسىنى تۇتۇپ مۇنداق قىلىمەن دېمەيدۇ. ئەگەر ئۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ ئادەم مانا غاپىل بولىدۇ. يەنى غەپلەت قىلىپ قېلىپ ئۇ ئادەم مانا ئىبادەت قىلىشتىن، جامائەت بىلەن ناماز ئوقۇشتىن، جۈمەدىن ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشلارنىڭكى ئۆزىدىن ئۇ ئادەمچۇ ئايرىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنداق نېمە قىلماي، سىز ئۇ داۋاملىق ئويۇن تاماشا، لەھۋ لەھەب، مۇشۇنداق ناخشا مۇزىكىنى ۋارتۇر جارتۇر ئاشۇنداق ماڭسىڭىز، سىزنىڭكى قەلبىڭىزنى، سىز ئۇ جامائەت ياخشى يەردىن ئايرىلىپ قالغاندىن كېيىن، ئۇ چاغىڭىزدا خەيرىيەتتىن ئايرىلىپ قالسا، ئۇ چاغ چاتاق بولىدۇ. ئەمما ئۇ ئوۋلاشنىڭ مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئايەتتە دېگىنىمىزدەك، ئەگەر ياخشى نىيەتتە بولسا، ساھابىلەرمۇ قىلغانتى. ئۇ چاغچۇ ئۇ بولىدۇ. بىر ئادەمكى مانا كەلسە، ئۇ ئادەم سۇلتاننىڭ قېشىغا كېپتۇ، پادىشاھنىڭ. سەۋەبسىز. ئەمما سەۋەب بىلەن بولسا، كەلمىسە بولمايدىكەن، ئىشى باركەن، ھەل قىلىشكەن، مۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا مەيلى. ئەمما بىكاردىن بىكار، ئاشۇ پادىشاھنىڭ قېشىغا مەن بېرىپ كېلەي، ئولتۇرۇپ كېلەي دەپ ئاشۇنداق، مانا ياغلىمىچىلىق ياكى خۇشامەت قىلىپ كېلەي دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ئۇپتۇ دېگەن. ئۇ ئادەم پىتنە سېلىنىدۇ. يەنى ئاشۇ پادىشاھنىڭ قېشىدا تۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ مەسىيەتكە گىرىپتار بولىدىغان ئىشقىچۇ، مانا گۇناھ مەسىيەت ئىشقا گىرىپتار بولۇپ قالىدۇ ئۇ ئادەم. مانا قاراپ باقسا، ئۇ پادىشاھ دېگەن، ئۇ مەن پادىشاھ دەپ ھەممە گەپنى كىبىرلىك قىلىپ، ھەممىنى دەيدىغان گەپ. دېگەندىكىن ئۇ يەر قۇرئان ھەدىسنى گەپ دېيەلمەيدۇ. دېيەلمىگەن ئۇ ئادەم مەجلىستە ئولتۇرىدۇ. ئولتۇرغان شۇڭا ئۇ ئادەم نېمە بۇ دۇچ كەلدى؟ گۇناھ ئىشقا دۇچ كەلدى. ئەمما رەسمىي بىر ئىش باركەن، ئۇ چاغ ئۇنى ھەل قىلىپ، ئانى قىلمىسا، ئۇ چاغ بۇنىڭدىن خارىج. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، نەسەئىي رىۋايەت قىلدى ۋە ئەبى داۋۇدنىڭ رىۋايىتىدە بىر ئادەمكى چاپلىشىۋالسا، ئۇ ئادەم پادىشاھقا چاپلىشىۋەپتۇ. يەنى پادىشاھ بىلەن بىللە تۇرىدىغان بىر ئىشى يوق، ياكى مۇئاۋىن ياردەمچىسى ئەمەس، يا مەسلىھەتچىسى ئەمەس. ئەمما بۇ ئادەم بىكار تۇرماي، پادىشاھ نېمە دەپ ئاشۇ خۇشامەتچىلىك قىلىپ، ئاشۇ كىرىمەن دەپ ئاشۇ چاپلىشىپ ئاشۇ تۇرۇۋالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم پىتنىگە تاشلىنىدۇ. يەنى گۇناھ، ھارام ئىشقىچۇ كىرىپچۇ قالىدۇ، گىرىپتار قىلىنىدۇ. ۋە زىيادە بولمايدۇ. مانا بىر بەندە پادىشاھلىقتىن، پادىشاھقا يېقىن بولۇشنى نېمە قىلمايدۇ؟ مانا زىيادە قىلمايدۇ. بىر بەندە پادىشاھقا زىيادە، پادىشاھقا يېقىن بولۇشنى زىيادە قىلمايدۇ. مېگەرلا بولسا زىيادە قىلىدۇ ئۇ ئادەم، زىيادە بولۇپ كېتىدۇ ئۇ ئادەم، ئاللاغا يىراقلىقتا زىيادە بولۇپ كېتىدۇ. قانچىكى پادىشاھ يېقىنلاشقان سەۋەبسىز، ئاشۇ يەنە كۆتەرمىش دەيمىزمۇ؟ ئاشۇنداق تەخسىكەشلىك قىلىپ، ئاشۇنداق قىلىمەن دەپ، ئاشۇنداق يېقىنلاشقانچە بۇ ئادەم ئاللاغا شۇنداق نېمە قىلىدۇ؟ يىراقلىشىپ كېتىدۇ دەيدۇ. ئەمما بۇ ئادەم پادىشاھنىڭكى ئۆزىنى، مەن ئىشى باركەن، زۆرۈركەن، كىرمىسە بولمايكەن ياكى ئۇنىڭ نەسىھەت قىلىدىكەن، مېنى تەبلىغ قىلىدىكەن، مەسلىھەت بېرىدىكەن ياخشى ئىشقا. شۇ تۇرۇش ئارقىلىق بۇ ئادەم پادىشاھنىڭ بەزى بىر ئىشلارنىڭكى ئۆزىنى ئۇ يەردە توسۇپ قالىدىكەن. توسۇپ قالىدىكەن، ئۇنىڭ كۈچى باركەن، ئۇ پادىشاھنىڭ ئۆزى، باشلىقنىڭ ئۆزى بۇ ئادەمنى ھۆرمەت قىلىدىكەن، ئۇنى قىلالمايدىكەن. بۇنداق بولسا، بۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىرت بولغان بولىدۇ. ئۇ چاغ تېخىمۇ نېمە بولسا ساۋاب. زالىمنىڭ قېشى، پادىشاھنىڭ قېشى ھەق گەپنى دېيەلىگەندىن كېيىن، ئۇ چاغ چوڭ بىر ئىشنى قىلغان بولىدۇ. بۇ ناھايىتى مۇكاپات. ئەمما ئۇنداق قىلماستىن، بىكار تۇرماي پادىشاھقا يېقىنغۇچە قىلىپ، نېمىسى ماقۇل ئۆزلىرى دەپ ئاشتاق قىلسا، ئۇ چاغ بۇ ئادەم پادىشاھنىڭ ئاساسىي نېمىسى نەگە ماڭىدۇ؟ باشلىق بولغان ئادەم چېكىدىن ئېشىپ كېتىدىغان ئىش بار. دۇنيا تارىخى كۆرۈۋاتىمىز. ھەم جەمئىيىتىمىزدىمۇ بار. شۇڭا دېۋاتىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.